مہرانی دروت سر بات پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، شما ہر جاگہ ہر کجا ات، شات و گل بات ات۔ مرچی ما گدان پوڈکاسٹ ءِ تہا یک امپورٹنٹیں، بزاں یک باز ارزشتیں ڈسکشنے، یک گپے ما گوں دراہیں بلوچ نودربراں یا کہ سیاسی ورکراں گوں دزبندی ایں کہ اے گدان پوڈکاسٹ ءَ الم ءَ بچاراں، پرچا کہ ایشی تہا ما بلوچستان ءِ یا کہ بلوچ ءِ 1920 ءَ یا کہ 1915 ءَ چہ بگر تک روچ مروچی آئی سیاسی چست و ایرانی سرا یا کہ ہما جدید نیشنلزم ءِ بنیاد ءِ سرا گپ کناں کہ بلوچ ءَ جدید نیشنلزم ءِ بنیاد کدی ایر کو، آئی محسوس کدی مارت۔ اور ایشی ءَ چہ پیش بزاں بلوچستان کہ وت ریاستے بوتہ، آزاد ریاستے بوتہ، گڑا آزاد ریاست ءِ دوران ءَ نیشنلزم ءِ وجود ءِ آیگ یا کہ قوم پرستان ءِ جد و جہد ءِ یا کہ مزاحمتان ءِ جد و جہد ءِ مانا و مقصد چی بوتگاں؟ اور مرچی تک بلوچ ءِ ہما نیشنلزم ءِ کہ موومنٹ کہ گوشنت کہ 20 ءَ شروع بوتہ یا کہ 15 ءَ شروع بوتہ، 1900، آئی تک کجا رستہ اور چہ حد تک یک قومی یا کہ قوم پرستانہ تحریک زانگ بیتیں۔ سر شمس شاہ ءِ دور ءَ را پرچہ سیاہیں دور گوشاں؟ ہمے وڑیں سرحالاں کہ شہ 1920 ءَ چہ بگر تک 1950 ءَ مرچی ما اے گدان پوڈکاسٹ ءِ تہ ءَ گپاں ایر کناں۔ و مئے مہمان مروچیگیں، مرچیگیں مہمان یک انچیں، یک سیاسی فیملی ءَ گوں تعلق داری، نہ تہنا آئی جند ءَ گوں بازیں وہد گوں بلوچستان ءِ ہما رہبر و لیڈراں کہ آیاں بلوچستان ءِ قوم پرست موومنٹ ءِ، قوم پرست جنز ءِ بنیاد ایر کرتہ، شمایاں چہ یکے اور گوں ہما لیڈراں ہمراہی ءَ بازیں وہد آئی جیل اور اذیت اوں کاٹتہ۔ اور مرچی چوناہا آئی فیملی ہما قوم پرست تحریک ءِ موومنٹ ءِ ایر کنوکیں، بنیاد ایر کنوکیں چہ آئی تعلق داریتیں۔ مرچی بی ایس او ءِ حوالہ چہ بہ بیتیں یا کہ بلوچستان ءِ ایندگہ سرحالانی سرا واجہ ڈاکٹر سلیم کرد کہ آئی وتی بازیں پٹ و پول ہستاں، آئی وتی نبشتہ ہوں ہستاں کہ آئی کار کرتہ بلوچستان ءِ سرا یا کہ بلوچ موومنٹ ءِ سرا۔ مرچی ما آئی منتواراں کہ آہت مرچی مارا وہدے داتا تو ما گوں، سلامت بات ئے واجہ، منتواراں کہ تو آہتے مئے گدان ءَ اور مئے پوڈکاسٹ ءَ۔ بلے چوناہا ما گوشتگ ات کہ ما جست 1920 ءَ چہ بندات کناں تاکہ دیما ریاں، بلے ما کم و پشت ءَ ریاں، 5 سال ڈیوریشن مردم بگندے ہمیشاں۔ بلے جست اش کہ شما درہا گوشے کہ بلوچ قوم پرست یا کہ بلوچ نیشنلزم ءِ بنیاد 1920 ءِ زمانگ ءَ شہ واجہ عبدالعزیز کرد اور یوسف عزیز مگسی ءَ ایر کرتہ۔ بلے ہمے وڑ حد کہ ما چاراں کہ 1915 ءَ وہدے کہ ریاست کلات ءِ پولیٹیکل ایجنٹ، انگریز پولیٹیکل ایجنٹ جنرل ڈیو، آئی یک وتی رہائشگاہ ءِ تہ یک میٹنگے سردارانی لوٹاریں، نمائندہانی لوٹاریں، تو سردارانی خود مختاری ءِ اعلان کو۔ گڑا ہمے ایشی تہا بلوچستان ءِ وزیر اعظم سر شمس شاہ اوں نشتگ گوں کہ آئی ہوں اے جنرل ڈیو تقریر ءِ حمایت کو، منت اور گل بو۔ بلے ہمے دیوان ءِ تہ نشتگیں واجہ میر ٹلن خان کہ منی خیال ءَ عبدالعزیز کرد ءِ پس ءَ، اگاں من غلط آں تو ایشرا صحیح بکن، تو آئی پدا ریزسٹ کو، مزاحمت کو، اے گپ ءِ مخالفت کو کہ سرداران چو بے لگام کنگ اے شریں عملے نئی، اور ہمدا آئی مزاحمتی تحریک شروع بو، اور اشکنگا آئی یک خفیہ تنظیمے ہوں بوتگ اوں۔ ہما خفیہ تنظیم ءِ بابت ءَ مارا سرپدی دات کرت کنے؟ جی ہو۔ انچو کہ تو گوشت کہ 1920 ءَ میر عبدالعزیز کرد و یوسف عزیز مگسی اے جدید نیشنلزم ءِ بنیاد ایر کتگ۔ بلے گوشگ تو میر یوسف عزیز مگسی بی جدید نیشنلزم ءِ بانی۔ بلے کہ میر یوسف عزیز مگسی چہ میر عبدالعزیز کرد ءَ چہ 11 سال رند ءَ سیاست ءَ اتکگ۔ پدا میر عبدالعزیز کرد ءَ چہ کہ است تقریباً 8 سال، 9 سال ساری آئی پت میر ٹلن خان، آئی پت ات کلات اسٹیٹ ءِ یک آفیسرے ات۔ آ کہ است ہمے وڑیں سردار دشمنی بنیادانی سرا، ہمے فیوڈل دشمنی یا عوامی حقوق ءِ حوالہ ءِ سرا چیرکائی ءَ کار کنگ ءَ ات۔ انچو گوشگ بی یک خفیہ تنظیم کہ اے 20می صدی ءِ دومی دہائی ءِ تہا کہ است، یک تو 1915 بوتہ، یک چہ 1915 چہ ساری ءَ اے بغاوت کتگ۔ اے سردارانی ظلم و زیادتی و ہمے کہ انگریز میر ٹلن بغاوت کرتگ؟ ہاں، میر ٹلن خان۔ جی، جی۔ زار بوت افغانستان شتگ یک وار۔ پدا ایشی ءَ آرتگاں واپس، پرچے کہ ادا کہ از ہمے انگریزاں ہم خطرہ محسوس بوتگ ایشی روگا۔ پدا افغانستان ءَ شتت و افغانستان ءِ تہا کہ آئی ءِ امیر حبیب اللہ خان حکومت ات، پدے آ ہمراہداری نہ کت آئی ءِ۔ آئی ءِ حمایت ءَ چہ کہ از وتا دیر کتگاں۔ تو پدا اے واپس اتکگاں۔ دومی چکر ایشی 1915 بیت، میر ٹلن خان ءِ۔ تو آ زمانہ میر ٹلن خان ءِ گوں کہ از محمود خان ءِ برات جنرل بہرام خان احمد زئی، میر رسول بخش رئیسانی، تھانیدار محمد یوسف کرد، و اے مردم یک سمالاڑی ءِ گون بوتگاں۔ اے مردم ایشی ءَ ہمے خفیہ تنظیم ءِ سنگت ات، صلاح و مشورہ کنوک سنگت ات۔ تو ایشانی مشورہ ءِ حوالہ ءَ کہ است اے وتی کار ءَ دیما برگا ات۔ ترند مردمے ات، پدا شر جاندار مردمے ات، برز مردمے ات، انتہائی کڑک جواب دیوکیں مردمے ات۔ تو 1915 ءَ کہ است انگریز کہ سرداراناں مترکلانان اختیارات دئیگ ءِ کوشش کتگا، پرچے کہ انگریز کہ سرداراناں وتی گوں کنگا باز خطابات داتگا۔ کسے ءَ نواب داتگاں، کسے ءَ خان بہادر داتگاں، کسے ءَ سردار بہادر داتگاں، کسے ءَ زیادہ، ہر کس آئی ءَ چہ زیادہ چاپلوسی کنگ ءَ ات، انچو زیادہ آئی ءَ اختیارات دئیگ ءَ ات۔ تو ادا کہ است اے جے جی حوالہ ءَ کہ است ایشاناں مزید اختیار دئیگ ءِ بندوبست بوتگاں۔ تو مستونگ ءِ تہا کہ ایشی پولیٹیکل ایجنٹ کرنل ڈیو ات، آئی رہائشگاہ ءِ تہا یک سردارانی جمعہ بازارے بوتگ۔ اختیارات دئیگانی واسطہ آئی ءَ لوٹائینتگ ات، آئی ءَ مچ کتگ ات۔ تو اے مچی ءِ تہا کہ است گورنمنٹ آفیسر ہم دراہ گون اتاں، موجود اتاں۔ تو اے آفیسرانی تہا کہ ریاست قلات ءِ تہا یک میر ٹلن خان یک معتبر شخصیت ہم بوتگاں، پدا یک مزن آفیسر ہم بوتگاں۔ تو اے ہم ہمیدا نندوک ات۔ کدی کہ کرنل ڈیو کہ است ایشانی اختیارات دئیگ ءِ گپ بنا کتگاں، آئی ءِ رندا شہنشاہ آئی ءِ حمایت کتگاں۔ تو ہمیدا کہ است میر ٹلن خان پاد اتکگاں وتی سرا و کڑک دار توارے گوں کرنل ڈیو ءَ مخاطب کتگاں کہ اے سرداراناں تو اختیار دئیگ ءَ ئے کہ ایشی ءَ عوام ءَ واپس بلوچ عوام ءَ یا بلوچستان ءِ مہلوک ءَ را کہ است، مفلوک حال مردم ءَ کہ است، آئی ءِ سرا ظلم بکناں، ما اے چیز ءَ برداشت نہ کناں، ما اے چیز ءَ نہ مناں۔ ہمیدا چہ اے در اتکگ، مجلس ءَ چہ در اتکگ۔ ایشی اے گپ ءَ کہ است، شمشاہ دل ءَ تو وش اتاں، پرچے کہ شمشاہ کہ است آ وت سرداراناں وتی پاد جالا کتگاں۔ آ نہ لوٹگا ات سردار کہ است کمے دیما بیان و کمے مضبوط بباں۔ لیکن دومی نیما آ کہ است گورنمنٹ ءَ گوں ہما اختیار دئیگ ءِ اظہار ہم کنگا ات۔ باطنی آ کہ است وش نہ ات و ظاہراً آ کہ است ہمے چہ اختیار دئیگ ءَ چہ وش اتاں۔ تو ادا کہ میر ٹلن خان در اتک مجلس ءَ، پدا اے بغاوت ءَ شت افغانستان ءَ۔ پدا اے افغان حاکمانی گوں امیر حبیب اللہ خان ءَ گوں رابطہ کتگ ءَ۔ پدا آ معذوری ظاہر کتگ ءَ ایشی حمایت کنگ ءَ۔ پدا کہ است کرنل کئے سر شمشاہ مردماناں کہ راہ داتگ، ہمے سردار مردار ایشاں راہ داتگ، برو شما کہ است میر ٹلن خان ءَ واپس بیارے، پرچے کہ آ میر ٹلن خان ءِ چہ حیثیت آئی دیما کہ است یک ہتھیارے ات۔ آ میر چلن خان ءِ ہمے گپ ءَ را کہ آئی چے ءَ را کہ سردار دشمنی ءَ را کہ است وتی واسطہ ہتھیار ءِ حوالہ ءَ استعمال کنگ ءَ ات، تاکہ میر چلن خان ءِ کہ ہمے گپ و تران، ہمے سردار دشمنی، سردارانی سرگ ءِ سرا یک تلوار ءِ حوالہ ءَ کہ چگردان بہ بی۔ تو ایشی ءَ کہ است آئی ءَ شمشاہ کہ است فائدہ رسگ ءَ ات۔ آ کہ دگہ شمشاہ ءِ پاد جال ءَ آہگ ءَ ات۔ ہمے وجہ واپس ایشاں آرتگ ءَ، وش کتگ ءَ، واپس ایشی ءَ چے کتگ ءَ، ملازمت ءَ بحال کتگ۔ ایشانی وجہ اے چونا بوتگ میر۔ ہاں، من کمو ترا درمیان ءَ دگہ جستے کنی کہ مئے معلومات ءِ واسطہ کہ آ دوران ءَ یکی بوتہ پولیٹیکل ایجنٹ، دگہ یکی بوتہ وزیر اعظم، شمس شاہ بوتہ وزیر اعظم، جنرل ڈیو بوتہ کرنل یا جنرل، آ بوتہ پولیٹیکل ایجنٹ اور خان درمیان ءَ بوتگوں۔ ایشانی اختیارات چی بوتگاں یا سسٹم کئے چلائینتہ؟ پولیٹیکل ایجنٹ کہ از اے جی جی ءِ، ایجنٹ ٹو the governor general ءِ کہ از نمائندہ ات۔ پولیٹیکل، جی، وزیر اعظم پولیٹیکل ایجنٹ آئی ءِ نمائندہ ات۔ تو وزیر اعظم آئی ءَ کہ از خان صاحب دارگ ءَ ات وت۔ تو اے کرنل ڈیو کہ است، ایشی ءِ کہ است نمائندہ ات، اے جی جی ءِ ہمیدا۔ تو وزیر اعظم کہ شمس شاہ ات۔ اے سر شمس شاہ خان صاحب انتہائی کہ است بے بس ات۔ خان صاحب پرچے کہ اے وتی پیری ءَ پدا وتی چماں کہ است، نزوری ءَ کہ است، اختیار ءَ چہ کہ است، چگرگ ءَ است یا دگہ ظلم تو باز کتہ و دگہ چیز ءَ چہ بے دست و پا ات خان صاحب۔ وتی آئی صحت آئی اجازت نہ دئیگ ات، آئی چم آئی اجازت نہ دئیگ ات۔ ہمے وجہ درا اختیارات کہ شمشاہ وتی دست ءَ کتگ۔ آ خان ہم ات، آ انگریز ہم ات، آ وزیر اعظم ات، درا چیز آ وت ات۔ پدا آئی منسٹری ہم درا ایشانی دست ءَ ات۔ درا محکمہ ہم ایشانی دست ءَ ات۔ درا حال نال بادشاہ کہ است وزیر اعظم شمشاہ ات۔ ایشی دوران اے کہ سر 15 چہ تا کجا شت؟ ترا چو یاد ہاں؟ ترا چو یاد ایشی دور 15 کدی تا کدی بوتا؟ اے کہ از بوتگا تا آخر ایشی ءَ کہ 1930 محمود خان ءِ وفات ءِ رندا کہ اے تا ایدا بوتگا کہ اعظم جان کہ خان چے بوتگا، اے مطلب اے کوشش کتگا انور جان خان کنگا۔ انور جان محمود خان ءِ مزن بچ ات، بلے قلات اسٹیٹ نیشن چی کہ انجمن اتحاد بلوچستان آئی تہا کہ از یوسف عزیز ہما نمائندہ ات، پدا اے کوشش کتگ کہ انور جان ءِ جاگہ کہ از کہ اعظم جان ءَ را بیاراں۔ اعظم جان ءَ گوں گپ رپ کتگ، آئی ءَ گوں لازم مطالبات ایر کتگ کہ ہمے منتخب نمائندگان اسمبلی ءِ دستور ساز اسمبلی و ذمہ دار حکومت ءِ حوالہ ءَ کہ از اے کہ از اعظم جان ءَ را کہ سپورٹ کتگ۔ اعظم جان کہ از خان قلات ءِ کہ خدائے داد خان ءِ کہ مزن بچے، مزن نہ، مزن تو محمود خان ات، آئی رند ءِ کہ از بچے ات۔ اے وتی خان خدائے داد خان، خان خدائے داد خان ءَ وتی ہشت بچانی گوں، وتی ہشت بچانی گوں، گوارانی گوں، دگہ سوتیلا، ماتوئیں گوں اور کہ است جیل کتگاں۔ 7 سال لولائی جیل ءَ بوتگاں، پدا لولائی جیل ءِ رند 7 سال کہ است اے پشین جیل ءَ بوتگاں۔ اے خان خدائے داد خان وفات بوتگاں پشین ءَ، آئی قبر ہما پشین ءِ تہا است۔ آئی ایشی و، سوری، قبر انگت جنگلہ است۔ آ جنگلہ آئی قید نمائندگی غمازی کا۔ نہ، محمود خانی دور گوشن کہ سیاہ ترین دوری بوتگ و سکا ظالمی بوتگ۔ پدا ہمے گپا کہ تو گوشگ ءَ کہ میر خدائیداد خان کہ پشین جیل ءِ تہ بوتگ، آئی وصیت گوشی کرتگ کہ مانا وتی چک ءِ دستا مدئے۔ دومی پدا میر محمود خان اوں گوشتگ کہ مارا وتی زمین ءِ سرا ہمے قصہ بکن۔ وصیت کتگ آ وتی ہشت بچانی دیما کسانیں بچ سلطان ابراہیم خان ات، کسانیں بچ آغا ظاہر و آغا عبدالخالق ءِ کہ پت ات، خان احمد یار خان ءِ ناکو ات۔ خان احمد یار خان ءِ دور ءِ تہا کہ است اے وزیر ہم ات، سلطان ابراہیم خان۔ اے ہشت بچانی دیما اے وصیت کتگا کہ من وفات بوتگا تو منا کہ است ہر جاگہ من وفات بوتگا ہمیدا منا قبر بکنے۔ منی لاشارا کہ است محمود خان ءِ دستا مدئے۔ پدا اے وفات ءِ رندا کہ انگریز آئی ءَ را اے آئی ءِ بچ مچ آئی ءَ ہمادا دفن کتگاں۔ پدا کہ انگریز کہ است ایشانا گوشتگا، اے جی جی، اے محمود خان ءَ کہ نوں تئی فیملی کہ است، کہ وفات بوتگ، تئی فیملی کہ است، نوں ما کجا نوں آئی ءَ راہ بدیاں؟ آ پت تئی قید ات، فیملی تو قید نہ ات، فیملی پت ءِ گون ات۔ گوشی منا فیملی ءِ ضرورت نہ، اے درا فیملی منی مخالف ایں۔ تو ایشی ءَ ما ریاست قلات ءِ تہا نہ الاں۔ پدا کہ است ایش شیخ مانڈہ ءِ تہا، اے ہدہ ءِ تہا زمین ممین داتگاں، ہمیدا ایشان آباد کتگاں۔ اے اسپینی مرشی بند، اسپینی روڈ است، اے ہمیشی آئی ڈیم ءِ پشت، اے ایشانی اے انگت ءَ ہما آئی سلطان ابراہیم خان روڈ ءَ است، آغا عبدالرحیم خان ءِ کہ است اسپینی روڈ ءَ کہ است، اے پل، بے نظیر پل مرشی بند ءَ گوشنت، اے پل ءِ زمین کہ است درا ہمے ایشانی است۔ او شیخ ماندہ ءِ تہا ہم ایشانی بلائیں زمین است۔ تو ہمیشہ اے زمین داتگاں ایشانا ہمے آباد کت انگریز۔ مطلب اے میر محمود خان زی انگریز ءِ گوشگ ءِ پدا ایشاں ظلم و زیادتی کرتہ بلوچانی سرا۔ او لازماً انگریز ءِ گوشگ ءَ درا چیز بیگ ات کہ اے جیل بوتگاں یا چے بوتگاں، اے درا انگریز ءِ حوالہ بوتگ۔ جی ڈاکٹر صاحب، ما پدا کمو دیمتر پدا بلوچ موومنٹ و آل انڈیا کانفرنس بابت کمو جست کناں، بلے پیسرا تو اے گپا کمو ہم بگیشے کہ انو تو گوشگا ات کہ وزیر اعظم شمس شاہی دور ءَ را پرچہ سیاہیں دور گوشاں؟ آئی ءَ بے انتہا ظلم و زیادتی، شمس شاہ بے انتہا ظلم و زیادتی۔ میر عبدالعزیز بہ بی یا محمد حسین عنقا بہ بی، ہاں؟ ایشانی یک خوبی ات کہ اے کس روزمرہ ءِ ڈائری نوشتہ کنگا ات۔ میر عبدالعزیز ءِ تقریباً 18، 20 ڈائری ہمے وڑا ہست کہ آ کس روزنامچہ ءَ کہ صبح ما پاد اتکگا، چکز راشن گپتگا، کجا بچہ را چکز زر داتگا، چکز ہوٹل ءِ تہا شتگا، اخبار گپتگا، شفا آئی ءِ میزان لکھتگا چکز پیسہ۔ اے ٹوٹل ہر سال آئی ریکارڈ است۔ بلے آئی سیاسی ڈائری کہ درا کہ است، مردم درا رندا کہ است، زمین پرچے سیاسی ات، آئی جال ڈغار تہا یا چاتانی تہا دور داتگ، کور چاتانی تہا یا زمین تہا کڈ کنگ بوتگ۔ آئی سیاسی ڈائری پشت نہ کپتگ۔ آئی ہمے دومی ڈائری کہ لاہور ءَ شتگ، فلانی جاگہ شتگ، انڈیا شتگ، اے کسانیں انچو زر ڈائری روزانہ چکہ زر خرچ بوتگ، اے چیز است۔ عنقا ءِ ہم ہمے خوبی ات۔ آ ہم ڈیلی وتی چے نوشتہ کنگ ءَ ات۔ عنقا ءِ یک کتابے در اتکگ۔ تو میر عبدالعزیز ہمے دور ءِ تہا کہ است، ہمے موومنٹ ایشانی چلگ ءَ ات۔ اے تقریباً اے درا چیزاں چاہے نوٹ کنگ ءَ ات۔ اے کہ گوشن شمس گردی۔ اے شمس گردی او یوسف عزیز نام سرا گوشن کہ یوسف عزیز چے، بلے اے کہ اے ڈائری ساری سالانی سال تہا نوشتہ کنگ بوتگ۔ ہاں؟ کدی کہ مگسی ہجرت بوتگ، یوسف عزیز شتگ ہمادا، تو میر عبدالعزیز جنرل سیکرٹری ات، آ یک اجلاس ءَ لوٹائینتگ انجمن اتحاد بلوچستان ءِ۔ رانی باغ ءِ تہا کہ کوئٹہ ءِ رانی باغ ءِ تہا اجلاس بوتگ۔ اجلاس ءِ صدارت سردار عبدالرحمن بگٹی کتگ۔ نواب اکبر خان بگٹی ءِ مزن برات ات، مزن برات ات نواب اکبر خان بگٹی ءِ۔ یعنی کہ تو گوشے کہ اے اولی مردمے کہ است وتی پت ءِ خلاف طبقاتی جدوجہد بنا کتگ۔ مظلوم بگٹیانی گوں ہور بوتگ، وتی پت ءِ خلاف طبقاتی موومنٹ اسٹارٹ کتگ۔ اے نائب صدر ات۔ اے نائب صدر کہ ایشی زیر صدارت اجلاس بوتگ، تو ہمے اجلاس ءِ تہا میر عبدالعزیز کرد وتی ڈائری ءَ را پیش کتگ۔ اے شمسا ءِ کہ ظلم و زیادتی ءِ حوالہ ءَ کہ آئی ڈائری ات۔ پدا ایشی ءَ اجازت دئیگ بوتگ کہ ایشی ءِ چاپ کنگ بہ بیت۔ اے ڈائری ءَ کہ است میر عبدالعزیز کیان بہرام خان ہم پیش داشتگ، محمود خان ءِ برات۔ تو آ کہ میر عبدالعزیز ءِ پت ءِ سنگت ات، تو آ ہم گوشتگ اے ٹھیک ہے۔ تو آ ڈائری ءِ تہا کہ قبائلانی سرا ظلم و زیادتی چے کتگ، آئی آزادی ءَ چون پلتگ، شمسا آئی ءَ چون وتی پادانی جال ءَ آرتگ، بزگرانی سرا مظالم است، ملازمتانی حقوق است، حقوق آغا، ملکی مردمانی حقوق آغا، ملازمت حقوق آغا چون پائمال کتگ، ڈنی مردمانا آرگ ءَ آتا کہ ایدا کہ است ملازمت دئیگ ءَ آتا و تعلیمی فقدان ءِ باروا ات، خزانہ ءِ بربادی شمسا چون کنگ ءَ آتا۔ اے درا ڈنی، چیز ڈنی کے زی آئے گا تا؟ مطلب ڈنی تو شکے آئے گا تا، ملازمت دئیگ ءَ، ڈنی کجا چے آئے گا تا؟ نوں ایشی ات کہ فرض کہ ایدا یک سردارے، آئی پچ کہ تھانیدارے یا آئی پچ لیویز رسالدارے، ہاں؟ ہاں۔ تو اے سرداری ہمے پشت در پشت بیگ ات یا دگہ ملازم، تو آئی مرگ ءِ رند آئی فیملی یا زاگ آگ ات۔ اے مئے انگت بولان ءِ تہا ہمے وڑ ہست۔ رسالداری مئے انگت کوردانی گونے۔ بولان ءِ رسالدار، لیویز ءِ رسالدار کہ ہما زمانہ ءَ کہ کرد آگ ءَ ات۔ ہما نصیر خان نوری ءِ زمانہ ءَ کہ اے ٹیکس میکس ہمے بدر کا ما گوشاں آت ءَ زیرگ ءَ۔ پدا انگریز اتکگ، انگریز دور ءِ تہا ڈاڈر ءَ چہ بگر تا اے جلو گوندان، اے کہ است کردانی ذمہ واری ات۔ جلو گوندان ءَ چہ بگر تا جلوگیر، اے کہ است دمڑ کاکڑانی ذمہ واری ات۔ ہمے قافلان ءَ برگ آرگ و پدا ریاست ءِ ٹیکس ءَ را کہ زیرگ و ریاست ءَ را دئیگ، اے ہمے وڑا ات۔ تو ہمے وڑے لاتے چے ات، پوسٹ ات، تو آ پوسٹانی سرا کہ است بجائے کہ ہما رسالدار آئی بچہ را یا فیملی را کسرا چے بیارگ، آ ڈنا کہ است وتی مردمان آرگ ات، آباد کنگ ات۔ شمسا وت تو اے جاگہ مردم نہ بوت۔ شمسا تو پشاور مردم بوت۔ جندے بارے کم بگوش، شمسا جندے بارے۔ جندے شی بارے کم بگوش، وت کجے کی بوت؟ پشاور سید بوتگا۔ اے کہ از اے انچو سید پہ گرانہ ات، ہما زمانہ پیر و سید مید درا کس انگریز چاپلوس اتاں۔ انگریزان زمین داتگاں، اے کہ ملتان چہ کس مرچی باندا ایشانی نواسگ مواسگ مزن مزن گپ کنگا۔ اے درا کہ انگریز دیوک زمین، انگریز زرخرید مردم بوتگاں۔ اے انگریز نام سرا کہ مردم آرا کہ غلام جوڑ کتگا۔ تو شمسا ہم ہمے وڑے فیملی مردمے بوتگا کہ انگریز بجائے کہ ملکی مردمانی کو غفار خان یا خدائی خدمتگارانی کو آ کہ انگریز طرفداری کنگا۔ تو ہمے وجہ ہے۔ تو اے شمسا کہ واپس کہ اتک تو 1886 ءَ لاہور ءِ تہا بھرتی بوتا۔ لاہور ءِ تہا، لاہور ءِ تہا 3، 4 ماہ رندا یا 5، 6 ماہ رندا کہ ایشی ٹرانسفر بلوچستان ءَ بوتا شمسا ءِ۔ اے کہ بلوچستان ءِ تہا اتکگ تو بلوچستان ءِ تہا سیٹلمنٹ ءِ کار کتگ۔ لولائی ءِ تہا، پشین ءِ تہا، اے مئے کوٹہ ءِ تہا، درا بلوچستان ءِ تہا سیٹلمنٹ ءِ کار کتگ۔ او بندوبست اراضی ءِ کار کتگ۔ رندا کہ از ہمے چہ سرحدات ءِ چہ بیگ ءَ تا ثالثی کمیٹی جوڑ بوتگا، ڈیورنڈ لائن ءِ و ہما ایران ءِ سرحد ءِ، افغانستان ءِ سرحد ءِ، اے ثالثی کمیٹی ءِ تہا کہ است، اے یک ممبر ءَ بھرتی بوتگا۔ شمس شاہ گون بوتگ؟ ممبر ءَ، او شمس شاہ گون بوتگا۔ ہم ڈیورنڈ لائن ءِ ہمے کمیٹی ءِ تہا گون بوتگا، ہم ایران ءِ کہ ہما کہ است مئے کہ سرحد ساری ءَ کہ است، جاسک ات، جاسک ءَ چہ بگر مارا کہ است آ گوترا، جاسک ءَ چہ بگر تا گوترا مارا آرتا، آ دا کہ است پشین، تا پشین اے دا بارڈر آتکگ، پدا مئے سرحد کہ جاسکا چہ بگر سیرا بام بگر تا بیرجند روگا ات۔ ایشی ءَ کم کتگ ءَ، جاسکا گوتر، پدا اے دا بیرجند ءَ چہ میر جاوہ مارا آرتگ ات۔ اے دا کہ انگریزی میر جاوہ چہ بگر تا گوت اے درا پشت علاقہ ءَ کس ایران ءَ داتگ ات۔ انگریز کہ مئے درا گڑبڑ کہ کتگ ات بلوچستان ءِ تہا، اے برٹش کتگ ات۔ برٹش مئے زمین ءَ کہ است اجارہ ءِ سرا گپتگ ات، سرا گپتگ ات۔ آئی حوالہ مارا مختلف معاہداتانی حوالہ مختلف جاگہ گپتگ ات، تو آئی ءَ خان آف قلات ءَ را پے کنگ ات۔ پدا اے کہ کرایہ زمین ءَ زرتہ و وتی نیمگا کہ است، وتی مفادانی نیمگا آ کہ است کہ بازار افغانستان ءَ داتگ ات، بازار ایران ءَ داتگ ات و افغانستان ءَ وتی مفاد واسطہ توبہ چکری، توبہ کاکڑی پشین افغانستان ءَ ات۔ اے پشین ءَ کہ است، اے کہ افغانستان ءَ کہ اتکہ برٹش بلوچستان ءَ شامل کتگ ات۔ پشین، توبہ کاکڑی، توبہ چکری، مئے سرحد جلوگیر ات۔ جلوگیر ءَ چہ کہ پدا اے کہ است چمن ءَ مارا برت۔ اے کسانیں ٹکر مارا دات و مئے بلائیں زمین افغانستان و ایران ءَ ندر کتگ ات۔ تو اے وڑے درا مئے کہ بلوچستان ءِ کہ است یا مئے وطن ءِ، مئے ڈگار ءِ درا گڑبڑ کہ است برٹش گورنمنٹ ءَ گوں۔ مارا دگرا گلہ نہ، مارا برٹش گورنمنٹ ءَ گلہ ہے کہ آ کہ درا گڑبڑ مڑبڑ آ کت و پدا شتگ ہمے وڑے گڑبڑ اشتگ انت۔ پدا وتی باقی تی اشتگ انت، پرورشی کرتہ۔ نہ، گوشگ ءِ جست اش کہ افغانستان ءِ کجام کجام علاقہ بلوچستان ءِ تہا گون گوں؟ افغانستان ءِ کجام کجام علاقہ بلوچستان ءِ تہا اتکگ گوں؟ اے نمو اے درا مئے ات۔ اے نمو مئے ات، لشکرگاہ مئے ات، تا بیرجند مئے ات۔ ہاں۔ آئی کجام ات کہ مئے تہا ات؟ اے سلطنت شوراوک کہ اے رو پٹی، اے بلوچ پٹی رو دا دیما۔ اے دا بیرجند مئے ات، ایشی داتگ ہما افغانستان ات۔ آئی کجام ات؟ افغانستان ہمے توبہ چجی، توبہ کاک۔ آئی کجام کہ مئے کرا اتکگاں، فرض کن بلوچستان ءِ تک کجا کچلاک اتک یا کہ بعد اشی تہ لوڈ کاریز ءَ؟ آئی ءِ توبہ اچک، توبہ اچکزئی مئے کرا اتکگ، توبہ کاکڑی مئے کرا۔ اے علاقہ تا پشین، اے علاقہ افغانستان ءِ بوتگ، ایشی ءَ اے دارتگ۔ اے لولائی ہمیشانی گون، لولائی ہم لہتے جاگہ دو بھائی تا کہ اے علاقہ تا۔ دریائے سندھ کہ است، ہاں، ہمیشہ اے سائیڈ مئے دریائے گومل، ڈیرہ اسماعیل خان، ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل خان، اے انسائیکلوپیڈیا آف اسلام ءِ تہا ہم است، اے برناٹیکا کون ءِ ہمے درا چیزانی تہا است۔ بلوچ ءِ کہ است ادیب۔ کراچی ءَ اے ہب چوکی والا تک کجا بوتا بارڈر، ایشرا تو زانے اور دومی خان آف قلات ءِ کہ ہمے زمین کہ بنگلہ محل کہ است گزری ءَ، اے دو ساری ءَ گزری ات۔ اے علاقہ تو درا مئے ات۔ تک کجا بوتا بارڈر آ دوران ءَ؟ اے تقریباً ہمے گزری اے درا مئے علاقہ بوتگ۔ گزری ءِ تہا نی ہم مینگل باز است، ہمے بلوچ باز است۔ ایش ءَ کہ است ہمے کہ پاکستان جوڑ بوتگ، ایشان ءَ بے دخل کنگ ءِ کوشش کتگ۔ بلے کہ است ہمے زمانہ ءَ خان آف قلات آئی ءَ کاغذات پیش داشتگ کہ بھئی اے نصیر خان دوئم ءِ زمانہ ءَ کہ ایشانی کتونی است۔ اے بے دخل جو، اے تو ہمے جاگہ ءِ بن وارث ءَ۔ پدا ایشان ہمے جاگہ الاٹ ملاٹ کراچی تہا ہمے گزری مزری اے جاگہ کتگاں۔ اے دا خان آف قلات ءِ ہمے محل ءِ، خان آف قلات ءِ کہ جاگہ کہ ہمے دا دیم ءَ کہ است یک بلائیں جاگہ کہ است ہمیشی ءَ قائد اعظم ءَ را داتگ، محمد علی جناح را داتگ، گفٹ کتگ۔ اے مشرف ءِ دور ءِ تہا اے بہا بوتہ، ہمے جاگہ کہ خان آف قلات محمد علی جناح گفٹ کتگاں، ہمے دور ءِ تہا، اے مشرف ءِ دور ءِ تہا بہا بوتہ، آغا خان والا ایشی ءَ گپتگاں۔ اے مشرف ءِ دور ءِ تہا۔ مشرف آئی ءَ بہا کتہ آغا خان ءَ۔ نوں آغا خان وتی ہمادا بلائے کہ است، دیوار ءَ چہ جوڑ کتگ۔ انگت چیز در دیما شاید اسپتالے کنت، چیزے کنت۔ جناح ءَ را مزنیں گفٹے رستہ شہ بلوچستان ءَ۔ نی ما چون کائن بلوچ تحریک نیمگا کہ بلوچ یک جستے وشے کہ انجمن اتحاد بلوچ، انجمن نوجوان، بلوچان اتحاد، یہ کہ انجمن نوجوان بلوچان، انجمن نوجوان بلوچان، ایش کدی جوڑ بوتا اور ایشانی مقصد چی ہے، مول و مراد چی ہے؟ آیا ایش بلوچانی اولی پلیٹ فارم تو ایشان گوشت کرت کنے سیاسی؟ یعنی کہ بلوچ ہمے تنظیمی حوالہ کہ است، بلوچستان ءِ تہا کہ است، اولی من گوشاں۔ ہاں۔ اے انجمن جوانان بلوچ بوتا۔ او انجمن جوانان بلوچ۔ بلوچ، ینگ بلوچ نام ءِ سر مشہور ہے۔ اے تاریخ ءِ تہا ینگ بلوچ یا عنایت اللہ لکھتگا، دگہ کس لکھتگا، تو ینگ بلوچ۔ اے ینگ بلوچ انجمن جوانان بلوچ ءِ حوالہ ءَ کہ است، اے 1920 ءَ جوڑ بوتگاں۔ اے زمانہ میر عبدالعزیز کہ است، میر عبدالعزیز کہ ہمیدا وانگ ءَ ات اسکول ءِ تہا۔ جی، جی۔ یک ماسٹرے ات، ملکی ماسٹرے، خیر محمد مری۔ آ ایشانا کہ است اسلامیات وانینگا اتاں، او آئی ءَ را کہ است اردو وانینگا ات۔ تو ملکی ہمے یک مردمے ات، دگہ انگلش ورٹیکل اسکول ات، دومی درا ٹیچر میچر انگریز اتاں۔ انگریز ایشی گوں تعصب ءَ پیش آہگ ءَ اتاں۔ انگریز ہما نوآبادکارانی رویہ کہ واجہ رویہ نوآبادکار مہلوک ءَ گوں بی ہمے وڑا پیش آہگ ءَ ات۔ تو ایشی علیحدہ کتگاں، ایشی ءَ کہ انچو کلاگ بندگ ءَ ات، اے باز انچو مغموم، غمے گوں یا دردانی گوں اے کہ گندگ بیگ ءَ ات۔ تو میر عبدالعزیز کرد ہمے ماسٹر ءِ دلبڈی ءِ واسطہ اے چیز ءَ محسوس کتگ کہ بھئی اے مئے ماسٹر کہ است یک ملکی ماسٹرے، چون اے یل بدن بروت، ایشی دلبڈی ءِ واسطہ اے لہتے سنگتاناں اور کتگاں۔ آئی تہا آغا سید امیر شاہ بوتگاں، آغا سید رفیق شاہ ہمے مستونگ ءِ سید بوتگاں، میر بختیار محمد شہی بوتگاں، میر احمد سمالانی بوتگاں، عبدالرزاق ملازئی بوتگاں، ارباب عبدالخالق ہیری بوتگاں، منشی محمد حسن ہیبت زئی بوتگاں، ہمے ارباب حضور بخش امیر ہیری بوتگاں، نیاز محمد زرخیل بوتگاں۔ اے مردم کہ بوتگاں، ہمے زمانہ ایشی اسکول ءِ طالب علم۔ تو ایشاں اور کتگاں، انجمن جوانان بلوچ جوڑ کتگاں۔ تو اے ہمے وتی مردمے دلبڈی ءِ واسطہ۔ پدا ہمے اسکول ءَ چہ، اسکول ہمے پرائمری بوتگاں، اسکول ءَ چہ فارغ بوتگاں، انجمن اتحاد بلوچان بوتگاں، ایشی نام۔ انجمن اتحاد بلوچان تا 1924 ءَ، 1924 ءَ پدا اے کہ است انجمن اتحاد بلوچستان ءِ حوالے سرا ایشی نام ءَ کنورٹ کتگ کہ بلوچستان ءِ حوالے سرا ایشی پھیلائینتگ۔ اے تو اے پدا وتی ہمے خفیہ تنظیم و آئی رندا کہ است اے دومی مردماں کہ وتی گوں آرتگاں، عبدالرحیم خواجہ خیل ہم اتکگاں، بابو شورس کسان اتاں ہما زمانہ ہم گون اتاں، ہمے وڑا مئے ملک یوسف زئی، ملک یوسف زئی مئے انتہائی معتبر مردمے بوتگ، گون بوتگ، اے درا مردم ایش انجمن ءَ گوں وتی گون کتگ۔ او اے کوشش کتگ کہ سرکاری ملازمین آناں وتی، پرچے کہ مئے باشعور مردم ہمے تعلیم یافتہ آں، مئے تعلیم یافتہ ریاست قلات ءِ تہا ملازم آں۔ اے کوشش کتگ کہ ما کہ است وتی ممبرشپ ءَ را، خفیہ ممبرشپ ءَ را وتی ہما ملازمینانی تہا ببراں۔ اے ہمے حوالہ ءَ کہ ملازمینانی تہا وتی ممبرشپ کتگ، آ چیک کتگ۔ پدا کہ یوسف عزیز اتکگ، یوسف عزیز ءِ دور ءِ تہا من ترا قصہ ءَ گوشاں۔ جی۔ یوسف عزیز ہمے گوشگ ءَ ات، بھائی ما کہ است، ایشانا کہ است، سرکاری ملازمانا کہ ایشانی ممبرشپ ءَ را ختم بکن۔ یوسف عزیز ہمے خواہش ات۔ بلے عبدالعزیز ءِ ہمے گپ ہمے ات کہ بھئی مئے تعلیم یافتہ مردم ہمے ملازمین آں، مئے ہمراہداری کناں، مارا شر سوچ دیاں، مئے گوں، ما ایشاں گوں مشاورت کت کناں، اے مئے گوں مشاورت کت کناں، مارا گائیڈ کت کناں، تو اے شے ما کشاں، تو مئے سرگ دماغ رواں، خالی سرگ مئے واسطہ پش کپاں۔ تو ہمے وجہ کہ عبدالعزیز ہمے باز آئی سر دلائل داتگا، دلائلانی گوں کہ است یوسف عزیز ءَ کہ است کنوینس کتگ کہ بھئی مئے درا دماغ کہ است ہمے سر، مئے کہ است ہمے ملازمین ءَ، ایشانی مشاورت ءَ کہ است ما کہ است وتا دیما برت کناں و شر وتی سماج ءِ تہا تبدیلی آرت کناں۔ تو اے حوالہ کہ است اے انجمن، بلے اے دور ءِ تہا کہ ہم 1920 ءِ تہا اے ہمے مردم بوتگاں کہ اے کہ است، اے ہما تو آئی ءِ مغربی مکتبہ فکر ءَ چہ متاثر ات۔ یعنی کہ انڈین کانگریس ءِ ہم ایشانی سر اثرات اتاں، خلافت تحریک ءِ ہم آئینی سر اثرات اتاں، دنیا ءِ دگہ موومنٹانی ہم ایشانی سر اثرات اتاں۔ اے روس ءِ بلائیں انقلاب ءِ اتکگ ءَ آئی ءِ ہم اثرات اے اثر پذیر بوتگاں۔ اے کہ است اے دا چہ اثر پذیر بوتگاں۔ بلے ہمے دور ءِ تہا کہ یک دگہ موومنٹ ہم بلوچستان ءِ تہا ہند بوتگاں کہ آ کہ است عبیداللہ سندھی ءِ موومنٹ، آ مشرقی مکتبہ فکر ءَ چہ تعلق داری۔ آئی گوں اور کہ است مصری خان کھیتران، اے کہ است مصری خان کھیتران ات، اے 1918 مری کھیتران بغاوت ءِ تہا کہ است بلائے جنگ ءِ چوپ ءَ کتگاں۔ ایشانی دگہ یک جستے ایش کہ اے تو گوشگ ءَ کہ خفیہ بوتگاں، آ دوران ءَ ریاست تو بلوچستان آزاد بوتا، پدا یک قوم پرستی ءِ سوچے پیدا بوت کہ ما مطلب چہ طبقاتی ءَ در آیاں۔ ایشانی ٹارگٹ چی بوتا جد و جہد ءِ؟ مطلب سرداریت ءِ خلاف ءَ بوتا یا کہ ما انگریز ءِ خلاف ءَ بوتا یا کہ برطانیہ گورنمنٹ ءِ یا سرکار ءِ؟ اور اے خفیہ پرچہ بوتگاں ایشانی تنظیم کہ ایشاں جوڑ کرتگ؟ آیا پابندی بوتا گپ ءِ جنگ ءِ سخت ایشانی سرا؟ او انتہائی سخت پابندی ات، انتہائی سخت ات۔ اے تا 1930 ءَ اے خفیہ روگ ءَ ات۔ پرچے کہ ایشانی تہا کہ ہمے وڑیں سروک نہ ات کہ آ کہ است ایشانی شری ءِ سرا ایشانی مقابلہ بکن۔ کہ کدی یوسف عزیز مگسی کہ ایشانی تہا 11 سال رندا اے تحریک ءِ تہا شامل بوتگاں۔ اے خوش قسمتی ہمے ات کہ یوسف عزیز ءَ را گپتگاں، مستونگ جیل ءَ برتگاں۔ مستونگ جیل ءِ سپرنٹنڈنٹ کہ از میر عبدالعزیز ءِ پت میر ٹلن خان ات۔ تو ہمے دا کہ از عبدالعزیز سپرنٹنڈنٹ ءِ بچ ات، اے خفیہ تنظیم ءِ سربراہ ات۔ اے ہمے دا کہ از وتی رابطہ گوں کئے یوسف عزیز ءَ گوں جوڑ کتگاں۔ اش کتگ اے وڑیں مردے اتکگ، اے وڑیں نوجوانے اتکگ، قید ءَ ہمے دا انگریز ءِ خلاف ہمے مضمون لکھتگ فریاد بلوچستان۔ تو قید ءَ تو اے دا ایشی ءَ تو ملاقات کتگ، ایشی ءَ کہ گوشتگ مئے اے وڑیں خفیہ تنظیم اے وڑیں است، تو بیا مئے گوں شامل بہ بئے، مئے راہبری ءَ بکن۔ تو آ وقت ءَ ایشاں گوں اے میر عبدالعزیز، میر یوسف عزیز مگسی، ایشی ممبر بوتگاں، ایشی کو اور بوتگاں، رندا کہ یک سال قید رندا کہ یل بوتگاں، جیل ءَ چہ نظربندی ءَ چہ در بوتگاں۔ تو اے ایشاں آرت مستونگ ءَ، مستونگ ءِ تہا کہ وتی الیکشن کتگا، یوسف عزیز ءَ را کہ وتی پڑنگ آباد ءَ اے میٹنگ بوتگ ایشانی۔ ہمے یوسف عزیز ءَ کہ سائیکل ءِ سرا کہ است، ملک فیض محمد یوسف زئی برتگا۔ تو پڑنگ آباد ءَ برتگا، آدم میٹنگ کتگا، یوسف عزیز ءَ صدر کتگا، عبدالعزیز کہ جنرل سیکرٹری بوتگا، اے دا کہ است، اے وتی سیاست ءَ را، وتی تحریک ءَ را اوپن کتگا۔ انجمن اتحاد بلوچستان ءِ حوالہ ءَ کہ است دیما اتکگ۔ رندا یوسف عزیز مگسی کہ است، دو مردم ءَ را کہ است پدا ممبر کہ سر عبدالرحمن بگٹی کہ است یوسف عزیز مگسی ءِ تخلیق ءَ۔ یوسف عزیز مگسی پدا رندا کہ عبدالرحمن بگٹی ءُ ڈاکٹر فیض محمد ءَ را کہ آرتگاں، ایشانا کہ است کہ داتگاں۔ فیض محمد و فیض محمد کہ است کہ غلام محمد شاہوانی ءِ کہ است پت ءَ بوتگ۔ فیض محمد، غلام محمد شاہوانی یک باز مزنیں صحافی ءِ، 50 ءِ دہائی ءِ تہا انتہائی قابل ءِ، آئی مضامین انگت ویلڈ ءَ، باز مزنیں نامے۔ یعنی انچو مزنیں نامے ات کہ آئی گل خان آئی اسسٹنٹ ءِ حوالہ کار کنگا۔ غلام محمد شاہوانی ءِ، عبداللہ جان جمالدینی آئی اسسٹنٹ ءِ حوالہ کار کنگا۔ ایڈیٹر آ ات، ہما نبی بخش زہری اخبار ات، پدا وتی اخبار ءَ در کت، عبداللہ جان ءَ وتی اسسٹنٹ۔ باز مزن دماغ ات، باز مزن ذہن ات۔ ایشی پت ءَ را کہ عبدالرحمن بگٹی ءَ را کہ یوسف عزیز مگسی آرت، ممبرشپ ءِ واسطہ عبدالعزیز کرا، پدا اے ممبر آئی ءَ را کتگ ات، داتگ ات۔ جی، اے دگہ یک، ما دیمتر کایاں آل انڈیا شمئے کانفرنس ءِ نیمگا و یک شمسگردی ءِ نیمگا و یک یا نودربرانی نوکیں کہ آیاں آرگنائزیشن چون جوڑ کو کانسٹیٹیوشن 1933 ءِ حوالہ ءَ۔ بلے دگہ یک جستے منی ایش انت کہ یک، انچو کہ تو پیسرا نام گپت کہ مصری خان، مصری خانی قیادت ءَ گوں بلوچانی لہتیں گروپ باکو کانفرنس ءَ شتگ اتاں۔ گڑا ایش، اے چے وڑا شتگ اتاں؟ ایشانی اود ہمے کانفرنس ءِ جند ءِ مول ءُ مراد چی ءَ؟ بلوچانی نمائندگی چی ءَ؟ اور ہمے ٹیم کہ شتگ ءَ، اے کئے کئے زی اتاں؟ کئی نیمگ ءَ شتگ اتاں؟ اے مصری خان کیتران 1918 ءِ بغاوت کہ بوت، مری کیتران، ایشی ناکامی ءِ رندا، خداداد بجرانی کہ است، جنگ بوتگاں، کمانڈر ات مریانی۔ نواب مری کہ از مصلحت ءِ نیما شتگاں، خداداد بجرانی جنگ ءَ دیما برتگاں، آ جنگ بوتگاں۔ شربت خان و مری و اے کہ شربت خان شیرو مری ءِ ناکو ات و سیدان شیرو ءِ پت ات، شیر محمد مری ءِ پت ات۔ اے گرگ بوتگاں، شروع ءَ ایشان سزائے موت دئیگ بوتگاں، رندا ایشاناں کہ جزائر انڈیمان ءَ را دئیگ بوتگاں۔ تو اے کہ است، اے بغاوت ناکامی ءِ رندا کہ است، مصری خان تتک تو افغانستان ءَ کہ است، شتہ، ہمادا، روس ءِ تھا۔ مصری خان روس ءِ تھا بلائیں وہدے روس ءِ انقلاب اتکگا، انقلاب ءِ دفاع ءِ حوالہ ءَ کہ است آ وتی سنگتانی گوں اور بلوچ، روس ءِ بلوچ علاقانی تھا کہ است انقلاب ءِ پاسدار ءِ حوالہ ءَ کہ بلائیں گران قدر کار کتگاں۔ تو اے ہمے دا ساری ءَ موجود ات۔ مصری خان کیتران ات، آئی لاتے ہمے مومنٹ سنگت اے گوں عبیداللہ سندھی ءَ گوں نزدیک ات۔ آ بلوچ وفد ءِ تہا کہ مصری خان کہ شرکت کتگاں، خان بہادر شکر خان جمالدینی، شکر خان جمالدینی، ڈاکٹر جہانزیب کہ بی این پی ءِ سیکرٹری جنرل بوتگا یا است، تو ایشی پیرک ءِ ڈاکٹر جہانزیب، صوبیدار خان کیتران، مصری خان ءِ فیملی ءِ بوتگا، برات ءِ بوتہ، چے بوتہ، اے طارق محمود کیتران ءِ پیرک ءِ۔ پدا عبدالکریم ریکی ہم ایشانی گوں اور بوتگاں۔ اے کہ است کہ ہمیدا، ستمبر 2020 ءَ کہ باکو ءِ تہا، آذربائیجان ءِ شہر باکو ءِ تہا کہ است ایشیائی قومانی کہ است کانفرنس ءَ بوتگاں۔ آ کانفرنس ءِ تہا کہ است تک 1891 وفود شامل بوتگاں۔ آ وفودانی تہا یک بلوچ وفد ات، بلوچ وفد کہ بلوچستان ءِ نمائندگی کنگا ات، اے مصری خان ءِ قیادت ءَ کو اور ات۔ دگہ انڈیا ءِ نیما کہ است، اے وت عبیداللہ سندھی زئی اتاں، پدا اے ہمادا چے کتگاں، یک بلائے بلوچ دانشورے کہ مکتبہ درخانی ءَ گوں اور است، ہما کہ قرآن شریف ءِ براہوئی ءِ ترجمہ ءَ کتگاں، نام ءَ نوں من بیال بوتگاں، تو آ ہم ہمے چے موومنٹ ءِ تہا شامل ات، عبیداللہ سندھی ءِ موومنٹ ءِ تہا کہ افغانستان ءَ بوتگ، رندا افغانستان ءِ تہا جلاوطن حکومت ءَ جوڑ کتگ، او رشین لٹریچر یا انگریز مخالف لٹریچر ءَ اردو ءِ تہا، فارسی ءِ تہا کہ است، ہمے ترجمہ کنگ ءَ، چاپ کنگ ءَ، تو راہ دئیگ ءَ، ہمے وڑ ءَ۔ دگہ اے بلائے ہاں، ایشی چہ ابید پدا یکے باکو کانفرنس ءَ، یکے بلوچستان اینڈ آل انڈیا بلوچ کانفرنس یا آل انڈیا کانفرنس، ہمے وڑے کانفرنس بوتگ ءَ، آئی مقصد چی ات اور آ اودا بلوچانی نمائندگی چی بوتگ ءَ؟ اے اصل ءَ کہ است کانفرنس کہ است، اے شروع ءَ کہ است، ایشی اعلان کہ است بلوچستان ڈے حوالہ بوتگ۔ اے بلوچستان ءِ بلوچ کانفرنس کہ است، اے بلوچستان ڈے حوالہ کہ است، یوسف عزیز ایشی اعلان کتگاں کہ 18 اکتوبر ءَ 1932 ءَ درا بلوچ علاقانی تہا بلوچستان ءِ آزادی ءِ واستہ، بلوچستان ءِ حقوق ءِ واستہ، اصلاحاتانی نفاذ ءِ واستہ کہ بلوچستان ڈے یا مسائل بلوچستان، بلوچانی مسائلانی واستہ کہ بلوچستان ڈے اعلان کتہ یوسف عزیز مگسی وتی سنگتانی مشاورت ءَ گوں۔ پدا یوسف عزیز مگسی انچو مردمے ات کہ یک جاگہ نندوک مردمے نہ ات۔ ایشی درا زندگی ءَ من پٹ پول کتگاں۔ تو ہمے وڑا من ڈیٹا رستگ کہ ہفتہ کوٹہ ءِ تہا ءَ، تو ہفتہ رندا سیوی ءِ تہا بی۔ پدا سیوی ءَ چہ پاد کئے سکھر ءِ تہا ہفتہ ءَ بی۔ سکھر ءَ چہ ملتان، ملتان ءَ چہ لاہور، لاہور ءَ چہ کشمیر، کشمیر ءَ چہ پدا ڈیرہ غازی خان، اے وڑیں گردوک مردمے بوتگ۔ انتہائی کم وتی علاقہ ءِ تہا بوتگ۔ پدا ہمے وڑ ءَ عوامی مردمے بوتگ کہ ہر جاگہ روگ ءَ ات، اسٹے کنگ ءَ ات، ہما جاگہ ءِ ٹریڈ یونین مردمانی کو، سیاسی مردمانی کو، کہ مزدورانی کو، معتبرانی کو، ہما علاقہ ءِ اے رابطہ کنگ ءَ ات۔ ہر کسی گوں رابطہ کنگ، تا اسٹوڈنٹانی کو روگ ءَ ات، آنی ہاسٹل ءِ تا روگ ءَ ات، تو اے وڑیں متحرک مردمے بوت۔ تو اے کہ از بلوچستان ڈے اعلان کتگ، تو اے کہ واپس آگ ات، اے دوران کشمیر ءَ شتگ۔ کشمیر ءَ چہ اے کہ ہمے دوران کہ ستمبر ءِ ماہ ات کہ ما کان ہمے دا کوٹہ ءِ تا بلوچستان ڈے منائیناں، تو ہمے دا کہ بیمار بی، باز بیمار بی ملتان ءِ تا۔ ملتان ءِ تا بیمار، تو اے دا کہ ایشی ملاقات ءَ کئیت غلام رسول کورائی۔ آ بلوچان ہند ءِ سربراہ ات، انجمن بلوچان ہند ءِ سربراہ ات غلام رسول کورائی۔ اے کہ آئی ملاقات ءَ کئیت تو آ آئی مشاورت، آئی کو گپ کن کہ بھئی اے بلوچستان ڈے بجائے کہ تو بلوچ کانفرنس بلوٹائے۔ اے آل انڈیا بلوچ کانفرنس تو بہ لوٹائے، تاکہ ہند و سندھ و درا بلوچ آئی تا شامل بہ بی۔ اے کہ اس ہمے تا کہ اس غلام رسول کورائی گپا کہ منی، او وتی ہمے کہ اس سنگتانا لوٹائینا، لوٹائینی بیمار بی، ملتان تا انتہائی بیمار بیڈ ءِ سرا بی۔ تو ہمے دا سنگتانا لوٹائینا، میر عبدالعزیز دگہ سنگتانا لوٹائینا، ہما دا اجلاس بی، اجلاس ءِ تہا کہ اس، اے کہ اس بلوچستان ڈے آ کہ اس، ایشانی مشاورت آ کہ اس پوسٹ پون کا، آئی جاگہ آل انڈیا بلوچ کانفرنس اعلان ہے۔ دسمبر ءِ ماہ ءِ تہا، 27، 28، 29 دسمبر ءِ ماہ ءِ تہا سہ روچ ءَ آل انڈیا بلوچ کانفرنس جیکب آباد اعلان ہے۔ تو اے، ایشی پس منظر اے وڑا بی۔ تو بلوچ کانفرنس پدا آل کانفرنس جند کجا بی تو؟ بی، اولی کانفرنس کہ از جیکب آباد ءَ 1932 ءَ۔ ہاں۔ دومی کانفرنس جیکب آباد ءَ بی 1933 ءَ۔ اے کانفرنس صدارت کہ علی نواز ٹالپور والی خیرپور کا آیا۔ پدا بیمار بی، پیر مرد بی، بیمار بی، آگ نہ بی، تو آئی کہ وتی خطبہ صدارت علی نواز ٹالپور وانگ بی ہمے کانفرنس ءَ۔ اے کانفرنس ءِ صدارت ہم یوسف عزیز کہ از وتی سنگتانانی مشاورت ءَ علی نواز ٹالپور ءَ داتہ۔ 1933 ءِ کانفرنس ءِ صدارت ءِ واسطہ آ نامنیٹ بوتگاں۔ پیران سالی ءِ وجہ ءَ کہ است آ ہر دو سر کانفرنس آنی تہا شامل نہ بوتہ، بلے وتی مردم ءَ را داتگاں، آئی خطبہ صدارت علی نواز ٹالپور وانگ بوتگاں۔ اے کانفرنس ءِ تہا ہم آئی کانفرنس ءِ تہا۔ پدا ایکٹنگ صدارت ءِ واسطہ اے کانفرنس ءَ چے کتگ، یوسف عزیز ءَ گوشتہ تو بیا ایکٹنگ صدارت بکن۔ یوسف عزیز گوشی من نہ کناں، عبدالعزیز ءَ گوشی تو بکن، اے درا ذمہ داری منی سرا، من اے کہ از درا کانفرنس ءِ درا ذمہ داری عبدالعزیز ءِ کرا ات، ہما کمیٹی ءِ سربراہ ات۔ گوشی ما ہم کت نہ کناں۔ پدا کہ از صمد خان، صمد خان وت گوشی من کناں۔ پدا آئی ءَ را آرت۔ صمد خان بوت۔ تو صمد اصل صدارت کانفرنس، خطبہ صدارت کہ است علی نواز ٹالپور وانگ۔ و دومی کانفرنس صدارت آ نہ اتکگ تو بندہ علی خان ٹالپور کتگ۔ حیدرآباد ٹالپورانی کانفرنس بندہ علی خان ٹالپور آئی 1933 نومبر ءَ کہ بوت، آئی صدارت آ کت۔ آخری پدا 1933 بوتگا؟ آ، 33 بوتگا۔ سالے رندا بوتگا حیدرآباد تا۔ آئی تا بلا ایشی تا ہم باز مردم کہ گلف مردم اتکگاں، ایران مردم اتکگاں، سندھ درا مردم اتکگاں، پنجاب مردم اتکگاں، پروفیسر اتکگاں کہ ہما انڈیا چے بلوچ پروفیسر وانگ بوتگ کہ شر شر پی ایچ ڈی مردم پروفیسر اتاں، مختلف یونیورسٹی کالجانی تہا آ اتکگ، ہمے شرکت کتگ، آ درا نام مام منی کتاب ءِ تہا است۔ ہمے ڈیٹیل کانفرنس آنی درا ہمے 1915 چہ بگر 1935 ءِ ڈیٹیل من ریسرچ کتگ۔ ہمے چیتا یک زخمی منی کتابے بلوچستان ریفارم موومنٹ۔ اے تقریباً سہ چار جلد بی، اولی جلد چاپ بوتگ۔ کوشش کناں کہ اے پولیٹیکل ہسٹری ءَ من کمپلیٹ بوتگ۔ جی ہو۔ جی۔ نی ایش 1933 ءَ تک کہ ما اتکگ اتاں، ایش تنظیم کاری اور اسٹوڈنٹ آنی خاص کر ما انو گپا اتاں۔ بلے چوناہا پدا ایش کہ 1935 ءَ زمین جنب ات، زلزلہ ات، زلزلہ یوسف مگسی ہوں ہمے زلزلہ تہا گوں آئی ہوں بیران بو۔ بلے ایشی ءَ چہ بعد اے جست ءَ را ہوں یک مردمے راہ داتا، اویس بلوچ راہ داتا ہوں اے جست ءَ را، انو آئی ہمے گوم the fix be. نو یوسف عزیز مگسی ءَ چہ بعد ہمے جد و جہد پرچہ اوشت ءِ آماچ بو، دیما نہ شو؟ اصل ءَ اے ات کہ اے گپا من ترا گوشاں، یوسف عزیز، اے ہم باز، گل خان ہم گوشگ ءَ ات، منی پت ہم گوشگ ءَ ات، دگہ مردم ہم گوشگ ءَ ات، خان صاحب ہم گوشگ ءَ ات کہ یوسف عزیز مگسی خان ءِ نمائندہ بوتا و راہ دئیگ بوتگا۔ ہندی ہمے اجارہ ءِ زمین ءَ را کہ واپس زیرگ ءِ واسطہ۔ اے کلے، بلے من کہ تحقیق کتہ، ریسرچ کتگ، تو اے وڑے گپ دیما ناتکگ، بلکہ ایشی اپوزٹ گپ ریسرچ ءِ تہا کہ دیما آتکگ۔ فرض کن یوسف عزیز مگسی، تو ایشانی 1933 ءَ کہ کانفرنس بی، کانفرنس ءَ کہ میر عبدالعزیز ءَ ذمہ داری دئیگ بی بی اقبالانی، تو میر عبدالعزیز رو انڈیا غا ینگ بلوچستان ءِ نام ءِ سر ءَ یک شمارہ کشی، بلے آئی ءَ را کہ اے راہ دئیگ و اے مسئلہ بی آئی واسطہ۔ پدا مولانا ظفر علی خان آناں گوشی کہ شما کہ است انڈیا کہ است بروئے کراچی ءَ چہ ہمادا چہ وتی پرچہ کشان بکنیں۔ تو ایشی گوں ہمراہ دو مردم اتا، محمد حسین ہنکارا وتی گوں زرتگ و دومی کہ پیر بخش نسیم تلوی ءَ زرتگ۔ اے آ زمانہ ماسٹر بوتگ۔ پیر بخش نسیم تلوی ءَ ماسٹر بوتگ، محمد حسین ہنکار ماسٹر بوتگ۔ ایشی زرتگ انڈیا، انڈیا ءَ رندا یک لاہور ءَ آتکگ، لاہور ءَ چہ کراچی آتکگ، کراچی ءَ کہ است، پدا ہما زمانہ ءَ کہ است، یک بلوچانی اخبار البلوچ درآہگ ات، ہمے ڈکلیشن مکلیشن ات، ہم جو سماجی تنظیم ات، تو آنی گو مولوی عثمان ءَ گو، مولوی عثمان ءَ آئی ءِ پبلشر ات، مولوی عثمانی گو آ گپ کتگا و اخبار ءِ ادارت کہ ات عبدالصمد سربازی کنگا۔ تو اے مولوی عبدالصمد سربازی کنگا ات، تو او پبلشر کہ از مولوی عثمان ات، عثمان لائن آئی نام ءِ سر مشہور ہے، بلائے خدمتگارے بوتگا بلوچانی۔ ہمے اے کہ از ہمے کانفرنس ءِ ہم ممبر بوتگا، آل انڈیا بلوچ کانفرنس، ایشی تہا شریک ہم بوتگا، آتکگا وفد ءِ گو ہمے ایکٹیویٹیز آنی گو یوسف عزیز و ایشی ہمراہ ات۔ تو اے اخبار البلوچ ءَ ایشی ءَ گپتگا و محمد حسین ہنکا کہ نسیم تلوی ءَ کہ ہمے نتی کتگا۔ اے دا کہ است، اے کدی آتک پدا بلوچستان جدید ڈکلیریشن ءِ واسطہ دو سئے اخبار ڈکلیریشن ءِ واسطہ درخواست داتگا تو واپس اتکگا، عبدالعزیز گرگ بی۔ عبدالعزیز گرگ بی، 5 سال آئی ءَ را سزا دئیگ بی، بند۔ صمد خان ءَ گرگ بی، 3 سال صمد خان ءَ سزا دئیگ بند۔ ہمے اخبار تو اے کشگ ءِ جیل ءَ جرم ءَ؟ رواں۔ اخبار کشگ ءِ جرم ءَ؟ نہ، نہ، داری ءِ جرم ءَ۔ ہاں۔ عبدالعزیز ءَ کہ از یک رپورٹ، عبدالعزیز یک اخبار ءِ اسسٹنٹ ایڈیٹر ہم ات، ڈنی اخبار ءِ۔ و مضامین آ کہ باز ترند ترند مضامین، تنقیدی مضامین لکھگ ات۔ آ کہ از انگریزانی سر تنقیدی مضامین لکھتگ، باز مضامین آ لکھتگ۔ تو یک مضمونے کہ ہما چے سرا، ہمے شکار سرا، زمستان تہا کہ از سبی تہا شکار، مرغابیانی شکار تہا، انگریز شکار کاں مرغابیان ہما جیل تہا جاں، پدا ہمے بزغر مزغر آرا کہ عام مردم آرا کہ سرد چے تہا کہ از راہ داں کہ برو مرغابی ہما چیا کہ جیل ءَ چہ بکشی ہم ما کہ جتگ شکار بیاری۔ تو اے حوالہ تو آئی ظلم داستان ماستان بیان کتگا، آئی عبدالعزیز ءَ ہمے جرم سرا کہ سزا دئیگ بوتگا کہ تنقیدی مضامین، یک تو ترند و تیز مضامین سلسلہ کہ شروع کتگا، آ بنیاد ہمات، بلے اے جرم سرا کہ آئی ءَ را کہ سزا دئیگ بوتگا، گپتگا، سزا دئیگ بوتگا۔ عبدالعزیز ءَ گوشم 3 سال، بلے 3 سال نہ، آئی ءَ 5 سال سزا دئیگ بوتگا۔ جی، پدا صمد خان ہم سزا، تو یوسف عزیز پش کپتگا۔ سنگتانی مشاورت انگو اور کہ یوسف عزیز ءَ گوشتگا تو برو لاتے وقت کہ است ڈن ءَ برو۔ او ڈن ءَ برو وتی ہما چے واسطہ۔ یوسف عزیز یک تو ایشی ات کہ آئی کوشش ات کہ من وتی علاقہ ءِ تہا کہ است، آ تو ہمے ات کہ بھئی مارا زمین است، بلائے زمین است۔ بلوچانا بلائے سمندر است، بلائے زمین است، یک ریاست است، معدنیات عجائب گھر بلوچستان است، بلے کمی ءِ، بلوچانی کمی کہ است تعلیم ءِ۔ منا کہ است تعلیمی ہنرمند مردم بلوچانی تہا آرگی ءِ۔ اے ہمے مقصد ءَ زرتگ ءَ کو انڈیا شتگ ءَ، انڈیا چہ پدا عازم انگلستان بوتگ ءَ۔ اے کدی انگلستان ءَ کہ جہاز ءَ سوار بی، نی انگت کس ءَ سردارانا کس ءَ را ہچ نہ، یقین نہ کہ یوسف عزیز رو انڈیا، انگلستان ءَ۔ اے انڈیا کہ کدی بمبئی ءَ چہ جہاز ءَ ہما بحری جہاز ءَ، جہاز ءَ سوار بی، ایشاں خبر بی کہ بھئی اے وڑا یوسف عزیز تو جہاز ءَ سوار بی، شتہ سردار خان، خان صاحب ءِ کرا کہ بھئی بیا، یوسف عزیز شتگاں، مئے ہمے کہ چہ مئے سرا کہ تنقید کنگا، تحریک پاس کنگا ات، موومنٹ ءَ چلائینگا ات، فلانی ات، اے ات، اے ات، مئے خانیت خلاف، سرداریت خلاف، ہاں، بیا کہ ما واپس کہ است، آئیا کہ است، کیارا بیاراں، گلزیب مگسی آئی برات ءَ را واپس نواب بکناں۔ اے ہمے وڑا کناں کہ چون کناں کہ مئے دیما آ گوشگ ءَ محبوب علی مگسی کہ است، آئی برات مئے دیما رکاوٹ ءِ۔ آئی ءَ من لوٹائیناں، ہمادا چی کہ است، جھل ءَ چی مستونگ ءَ لوٹائیناں، اسٹنٹ ہمیدا وزیر چے پولیٹیکل ایجنٹ دفتر ءَ، آ کہ جھل ءَ کہ گنداوا کراس کن، تو یک کمیٹی یے جوڑ بوتگ۔ آ کمیٹی ءِ تہا سردار رسول بخش مینگل ات، عطا اللہ ءِ پت۔ دومی ایشی کہ از ہمے وڈیرا نور محمد بنگلزئی، سردار بہادر خان بنگلزئی ءِ پت۔ اے ات، دو ات، یک سیمی مردمے ات، اسٹنٹ، ہمے مئے خیال ءَ پولیٹیکل ایجنٹ کلات، اے منی خیال ات، اے سئے ءَ گوشتگ کہ شما برو ات ہمادا گنداوا بنندے۔ محبوب علی کدی وتی مردمانی گور گنداوا کراس کن، مستونگ نیما شما انٹر ببئے ہمادا کہ است، جھل مگسی ءِ تہا یوسف عزیز ءِ خلاف کہ است شما دستخط مسخط بگرے۔ اے دا کہ از کوئٹہ ءِ تہا مگسی است، ایشی ءَ اے ساری ءَ دستخط گپتگاں۔ اے سرکاری آفیسر ات، لہتے مگسی ریاست بلوچستان ءِ یا کلات اسٹیٹ ءِ یا برٹش بلوچستان ءِ ملازمتانی تہا ایشان چہ یوسف ءِ خلاف دستخط گپتگاں۔ نوں اصل ہما کہ است معتبران چہ ٹکری وڈیران چہ دستخط گرگی ات۔ اے کہ است، اے واپس اتکا، اے مردماں را راہ داتگ ہم وتی کمیٹی ءَ را۔ وڈیرا نور محمد و سردار رسول بخش و ہمے پولیٹیکل ایجنٹ کدی گنداوا ہما جھل مگسی ءَ شتگاں، لوٹائینتگاں، ٹکری میر و معتبر وڈیران ءَ آئی ءَ گوشتگاں کہ بھئی یوسف ءِ خلاف شما ادا دستخط بکنے، اے عرضی ءِ سرا۔ کس دستخط نہ کت۔ آ گوشتے کہ جھل مگسی وار مارا بکشی، بلے ما یوسف ءِ خلاف دستخط نہ کناں۔ کس نہ کت۔ اے چار پنچ روچ نشتہ، آ دستخط نہ کت۔ آ کہ واپس اتکگ، تو ہمے دوران کہ محبوب علی ءَ را معلوم بوتگ کہ بھائی اے وڑے سازش بیگ ءَ، محبوب واپس ادا شتگ جھل مگسی ءَ، جھل مگسی ءَ سر بوتگ تو یوسف عزیز ءِ جاگہ کہ اے درا مچ بوتگ کہ چون نہ کہ خان کیا را گلزیب مگسی ءَ واپس دستار بندی بکناں، محبوب چے ءَ را کس دستار بندی کتگ، مگسی ءَ را، محبوب علی مگسی ءَ را دستار بندی کتگ۔ او یوسف عزیز شتگ ہمادا، ہمادا زیات وتی وہد ءَ کہ از ہما اسکالرانی گوں گوازینتگ۔ انگلینڈ ءَ۔ ایم فل اسکالر، او انگلینڈ ءَ۔ آ کوشش ات کہ ہمے اسکالراں چہ ما کہ لہتیناں راضی کناں کہ آ واپس بیان کہ ہمادا جھل مگسی ءِ تہا کہ است ما بلاہیں یونیورسٹی، ہمے اسکول ءَ کہ است یونیورسٹی ءِ حوالہ ءَ کہ است درجہ ءَ دیاں۔ و شر مثالی، ایشیا ءِ مثالی یونیورسٹی ءِ درجہ ءَ دیاں۔ اے وجہ واسطہ کہ مئے تا، مئے قوم ءَ را کہ تعلیمی کمی ہے، ہنرمند مردمانی کمی ہے۔ درا چیز مارا است۔ بس اے چیز مارا تعلیم بھی رسی، مارا ہنرمند مردم بھی رسی، مئے مردم، مئے قوم وتی ڈیھ وت، وتی ہمے معدنیاتانی، وتی سمندر زر، وتی وسائلانی وت وارث بھی۔ اے چے سرا کہ است، چے کتگ۔ پد اے ہمے گپ اظہار کہ است، یک باقر علی شاہ پروفیسر بھی لاہور ءَ۔ جی۔ ہما زمانہ اے کہ ہما اسکالر بھی 1960 ءَ ایک پروفیسر ہمے تا کانفرنس ءَ لوٹائینی، ہمے مختلف زبانانی تھا۔ بلوچی زبان ءِ کانفرنس ءِ تھا شہنواز مری ءِ سربراہی ءَ لالا رند اتاں، مراد ساحر اتاں، دگہ سنگت منگت اے درا مچ بوتگاں، لاہور ءَ شتگاں۔ اے پدا لاہور ءَ شتگاں تو لاہور ءِ تھا ہما زمانہ ءَ کس میر عاقل خان، گلزار مری و میر عاقل خان اسٹوڈنٹ اتاں۔ آناں گوشتگ کہ شما وتی ہما بلوچی چے آرا کس، چے وفد آرا کس، بلوچ وفد آرا وت بسنبالی، ہما باقر علی شاہ گوشتگ۔ کانفرنس زبانانی ہلاس بوتگاں، شیروان مری بلوچی ءِ نمائندگی کتگاں، وتی مقالہ ونت، آئی رندا کہ آخری اختتامی، اختتام ءِ رندا اے نان ونت مختلف مردماناں۔ پدا ہمے باقر علی شاہ شیروان مری آرا ہمادا مخاطب کن کہ شما چونیں بے بخت قومے، شما تا اے وڑ، اے وڑ 1934 ءَ کہ است مردمے اتکگ، نوجوانیں مردمے اتکگ، مئے گوں رابطہ کتگ، مئے آ چہ کمٹمنٹ زرتگ کہ آئی ہمے خواہش ات کہ مارا ہر چیز است، زمین است، مارا ڈغار است، معدنیات است، مارا بلاہیں سمندر است، مارا کہ ہنرمند مردمانی کمی ہے، تعلیم یافتہ مردمانی کمی ہے۔ ما شمارا ڈبل پے دیاں۔ شر ما شمارا پیکج دیاں، شما مارا جوائن بکن۔ گوشی ما، مئے تا باز مردم آئی ءَ جوائن کتگ۔ بلے اے کہ واپس اے داتکگ، زلزلہ ءِ چے بوتگ، گواچ آماچ بوتگ۔ اگر یوسف عزیز مگسی کہ است، اے آماچ مہ بوتے، اے بلاہیں تبدیلی آرگا۔ تو بچار یار، اے 21 سال نوجوان یوسف عزیز مگسی سیاست ءَ ہند بی، آ 21 سال، آئی ترا سیاسی تحریک 3 سال گے۔ ہو۔ 3 سال آئی تحریک۔ آ 21 سال، 22، یعنی آ 27 سال، آ 26 سال پورا کر، آ پدا وفات بی یوسف عزیز مگسی۔ یک سال آ جیل ءَ گوازینی، یک سال انگلینڈ ءَ گوازینی، 3 سال اے متحرک بی۔ تو اے 3 سال آئی انچو وزنی آں، انچو گران قدر خدمات آں کہ مئے درا مردمانی خدمات آں، مئے درا تحریک مردمانی خدمات آں یکجا بکن۔ یوسف عزیز ءَ مئے 3 سال خدمات آں یکجا بکن۔ ترازو ءِ پلڑہ ءِ تہا یوسف عزیز ءِ ہمے خدمات مئے مچانی خدمات ءَ چہ حاوی آں۔ ما انگت ءَ گوشاں، اے ہما واحد مردم ات، آ اے گوشگ ءَ ات کہ انقلاب خالق محنت کش طبقہ ءِ، محنت کش طبقہ ءَ را کہ است پیدا کنگی ءِ، تا وہدا محنت کش طبقہ پیدا نہ بی تو ہما وہدا کہ است بلوچستان ءِ تہا انقلابی تحریک کامیاب نہ بی۔ تو آ کوشش کنگ ءَ ات، فیکٹریانی، صنعتانی، کارخانہ کوشش مطالبہ کنگ ءَ ات۔ آ کہ است وتی سماج ءِ پٹ پول کتگاں۔ آ مشاورت ءَ گوں کار کنگ ءَ ات۔ یوسف عزیز ات، عبدالعزیز ات، اونکا آئی گوں ات، درائے بلائے دانشور، یعنی بلائیں دانشورانی یک کیمپے ات۔ لہتے کراچی ءِ سنگت ات، لہتے ماولا ءِ سنگت ات، لہتے لاہور ءِ، زیادہ تر بلوچستان ءِ سنگت ات۔ اے مچانی مشورہ ات، آ وتی کیرتر نہر ءَ آرت وتی خرچہ ءِ سرا۔ سئے ہمادا کہ است چہ دیہات جوڑ کتگاں، کشادہ کشادہ پنجوکا جوڑ کتگاں، دگہ دیہات جوڑ کتگاں۔ اے ڈسپنسری ہر دیہات ءِ تہا لازمی قرار داتگاں، وتی علاقہ ءِ تہا اسکول لازمی قرار داتگاں، وتی پیکیج ءِ سرا لائبریری جوڑ کتگاں، ہر دیہات ءِ اسکول وتی جاگہ، وتی ہما جامعہ یوسفیہ علیحدہ، آئی ءَ وتی چہ فیڈ بیک کنگ ءَ، روگ ءَ، چیکنگ کنگ ءَ، رجسٹر ءَ چارگ ءَ، گونڈوانی، اسٹوڈنٹانی گوں سوال جواب کنگ ءَ، ماسٹرانی گوں سوال جواب کنگ ءَ، ہمے وڑا کتاب برگ ءَ، لائبریری قائم کتگ ءَ۔ اے باز، باز تیزی ءَ گوں تبدیلی آرگ ءَ۔ آ باز یک 21 سال نوجوان، 24 سال نوجوان انت، یعنی چہ جال آ کہ تو گوشے کہ محراب خان بگٹی ہم آئی ءَ را حمایت کن۔ نواب اکبر خان بگٹی، درا بلائے بلائے سردار، بلائے بلائے مردم، ہند و سندھ و پنجاب درست وتی عمر ءَ چہ 30 سال مردم کیش مردم نوجوان قیادت قبول کن۔ و اے حوالہ کہ باز تیزی ءَ کہ آ دیما رو۔ حیدر بخش جتوئی آئی سنگت ات، بلائے دانشور، بلائے چہ مردمے ات، حیدر بخش جتوئی، اے درا ایشی سنگت بوتگاں۔ ہمے تحریک ءَ چہ پاد اتکگ، حیدر بخش جوڑ بوتگاں، مولوی محمد حسین جوڑ بوتگاں، مولوی محمد حسین جیکب آباد والا الحنیف ادارت کنگ ءَ ات، ہفت ہشت اخبار کشگ ءَ ات، سکھر ءَ چہ اخبار، جیکب آباد ءَ چہ اخبار، کراچی ءَ چہ پنچ شش اخبار آناں فیڈ کنگ ءَ ات، پدا زمیندار آناں فیڈ کنگ ءَ ات۔ زمیندار ءِ سرا پابندی رسی لگی تو اے ہمے دادا و آئی زر ءِ ضمانت ءَ جمع کن، زمیندار ءَ واپس بحال۔ تو باز متحرک مردمے بوتگ، باز یک جاگہ نندوک نہ بوتگ، ہر جاگہ اے وتا سر کنگ ءَ، چاہے کہ دہکانانی کشارے ببوتہ، چاہے یک فیکٹری تا کارخانہ تا مزدور ببوتہ یا سماجی چے بوتگ، تاجر بوتگ، اے درستانی گوں آئی رابطہ۔ اسٹوڈنٹ ہر کس گوں اے روک آگ برا وتی تعلقات، ایشی تعلقات اے نوجوان، 24 سالہ نوجوان نہرو گوں تعلقات بوتگ، ٹیگور گوں تعلقات بوتگ، علامہ اقبال گوں تعلقات بوتگ، اے مچانی گوں ایشی تعلقات۔ جی ہو۔ انتہائی متحرک بلوچستانی یک بلائیں پجارے بوتگ۔ بالکل، ہو، اشتر انگت جی۔ بازیں مطلب ریسرچ پٹ پول نہ بوتا انگت۔ نی سر نو کائیں کمو دیمترا۔ ہمے وڑا اے تو چے ات کہ یوسف عزیز تو ہمے سلسلہ عبدالعزیز گرفتار بی، پدا درمیان ءَ انچو مردمے نہ بوتگ ات کہ شہباز خان نوشیروانی بوتگ ات، بلے آ ترند ات۔ آ ہم سردار فیملی ءَ کہ است، ایشانی سنگت ات، بلے آ ترند ات، بلے ایشی کہ گورنمنٹ ءِ دیما، ریاست ءِ دیما اوشتگ و برٹش بلوچستان ءِ دیما، انگریز ءِ دیما مزاحمت کنگ، اے ہم بلائیں جرات و حوصلہ و دلیری لوٹی۔ اے وڑیں حوصلہ مند دلیر اے وڑیں مردم نہ بوتگاں، تو ہمے وجہ کہ کمے تحریک سست بوتگاں۔ بلے محمد فاضل، بعد پدا اوشتات نا۔ فاضل محمد شہی ایڈوکیٹ علی گڑھ ءَ چہ ایل ایل بی کتگ ءَ، اے اتکگ ءَ پدا اے انجمن اسلامیہ ءِ نام ءِ سرا درمیانی مدت ءِ تہا کہ یک ایکٹیویٹیز ءَ وتی درمیانی مدت ءَ یک دو سال ایکٹیویٹیز داتگ ءَ، پدا رندا کہ عبدالعزیز کرد جیل ءَ چہ رہا بی، پدا ہمے سبی ءِ تہا کہ کانفرنس ءَ بی، سبی میلہ ءِ دور پدا تنظیم سازی ءَ بی، قلات اسٹیٹ نیشنل پارٹی جوڑ بی، آئی صدر منتخب بی، تو اے وڑا پدا اے تحریک پدا دیما جزان بیتگ۔ بلے مئے واجہ کار کہ است باز شارپ مردم بوتگ۔ آ زانگ ءَ عبدالعزیز کرد کہ است، اے کہ است مئے واسطہ چے، تو اے مختلف چے تا کہ است کوشش کتگ عبدالعزیز ءَ کہ وزارت ءَ زرتہ، یک دو وار کہ چے کتگ عبدالعزیز پدا پارٹی والا ہم گوشتگ کہ برو وزارت ءَ بزور، ہاں، خان قلات ءَ را کہ است لہتے پارٹی ءِ واسطہ ہم کمی ہمے سردارانی ہما ظلم زیادتی کم بہ بی، کمی دگہ سروسزانی تہا مردمانا برگ، اے کنگ، آ کنگ، اسٹوڈنٹانی یا تعلیمی ادارہانی قیام ءِ واسطہ اے دا اودا کوشش کنگ، تو اصلاحاتانی واسطہ کوشش کنگ۔ تو اے وجہ ہے کہ پارٹی ءِ گوشگ ءَ عبدالعزیز یک دو وار وزارتانی تہا شتگ۔ جی، نو تو ہمے وجہ ہے کہ پدا عبدالرحیم خواجہ خیل اے سنگتانی دستا، عبدالرحیم خواجہ خیل ہم ایشی صدی ءَ بوتگ۔ اے تحریک باز پیدا کرتگ۔ تحریک بابو شور کونیں مردمے پیدا کرتگ کہ تو گندے تو 36 ءَ آ کہ تنظیم ہمے مزدور پارٹی جوڑ کت۔ داد محمد علیزئی اور اے انقلاب ڈے جوڑ کا، اے جرمن نازی خلاف کہ 40 ءَ کہ است احتجاج کناں، 1937 ءِ تہا مچھ ءِ تہا جلسہ کناں، مستونگ ءِ تہا جلسہ کناں، کوئٹہ ءِ تہا جلسہ کناں۔ مزدور پارٹی حوالہ کہ تحریک، بلوچ تحریک یک تو قلات اسٹیٹ حوالہ ءِ سرا دیما رو، دومی قلات اسٹیٹ نیشنل پارٹی، دومی ہمے کہ قلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ کہ است، مردم کہ است، ہمے برٹش بلوچستان ءِ تہا آ قلات اسٹیٹ ءِ ممبر ات، انجمن وطن ءِ ممبر ات۔ انجمن وطن تھنا صمد خان ءِ نہ ات۔ اے صدر آئی صمد خان ات، بلے آئی سیکرٹری جنرل کہ است، گل خان نصیر ات۔ انجمن وطن ءِ سیکرٹری جنرل ات گل خان نصیر۔ آئی آئین کہ گل خان نصیر جوڑ کتگ۔ مولوی محمد حسین مئے جیکب آباد والا کہ از الحنیف ایڈیٹر ات، پبلشر ات، آ ایشی ممبر ات۔ محمد حسین عنقا آئی ممبر ات، آئی محمد حسن عنقا برات آئی ممبر ات، پیر بند نشین تلوی آئی ممبر ات، تو آ تھنا پٹھانانی نہ ات۔ تو اے کہ است بلوچ کہ است انجمن وطن ءِ نام ءِ سرا ہم کار کنگا ات، قلات اسٹیٹ نیشنل پارٹی ءِ سرا ہم کار کنگا ات، پدا مزدور پارٹی ٹریڈ یونین ءَ منظم کنگ ءَ قاضی داد محمد علیزئی باشندہ بوت سبی ءِ، آ و بابو شور شاہی جنرل سیکرٹری بوتگ ءَ، اے ٹریڈ یونین ءِ بنیادانی سرا کہ اے مزدور تحریک ءَ بنا کتگ ءَ۔ اے باز دیما، باز ہڑتال، باز جرمن نازی خلاف اے دا کہ تحریک بنا، اسٹالن گراڈ دفاع واسطہ اے دا جلوس کشگ، احتجاج کنگ، باز مزن ایشانی خدمات بابو شور چ قاضی داد محمد علیزئی، عبدالرحیم خواجہ خیل و ملک فیض محمد یوسفزئی دگہ سنگتانی باز مزنیں خدمات۔ جی ہو۔ نی نکایں کمو بلوچستان اور پاکستان ءِ نیمگا کہ 40 نیمگا، 47 نیمگا چوناہا وہدے کہ انگریز روگ آیا، آئی چارے کہ میں خطہ یلہ دو روگ آیا، گڑا لہتے سیاسی ایکٹیویٹیز بندات بو، پیسر استتاں، بلے اے دوران سرگرم بوتاں، چیزے پری پلان بوتگا۔ چونکہ کانگریس ءَ پدا ہندوستان ءِ تہا پدا جنازیاں وتی لہتے نظریہ پیش کرت کہ مسلمانانی اور ہندوانی۔ گڑا اے دوران ءَ بلوچانی سیاسی سرگرمی یا کہ بلوچانی سیاسی ویژن چی آیا؟ بلوچاں زانتگ ات کہ پیسر کہ پاکستانی جوڑ بہ بی، مارا گوں پاکستان ہوار کن۔ بلوچ اے قسم بچار اے وڑ فیصلہ کہ است، کسان کسان طاقت کرت نہ کنن۔ تو گوشے برے سرگی کہ است کہ ہمیں انڈین نیشنل کانگریس یا مسلم لیگ وجہ فلانی اے حوالہ بوتگ، اے وڑا نہ۔ اے وڑے فیصلہ کہ است مزا یک عالمی صف بندی بی، ہما دا کہ است اے وڑے فیصلہ کنگ با۔ ہاں؟ اے تہران کانفرنس، اسٹالن، روزویلٹ، چرچل، اے درا طاقت یکجا بوتگاں کہ است دنیا ءِ بہر و بانٹ ءِ واسطہ۔ پرچے کہ روزویلٹ گوں سرمایہ داراں دنیا ءِ نمائندگی کنگا ات۔ چرچل ہم ہمے حوالہ، اسٹالن کہ یک دگہ مکتبہ فکر ءِ ترجمانی کنگا ات۔ تو آ وہد ءَ کہ است بلا دنیا ءِ تہا باز جاگہ ءِ تہا کہ است اے یک دومی ءَ کہ است چیزاں کہ نارمل کنگ ءِ واسطہ مذاکرات بنا کتگاں۔ تو یہ ایشی کہ برصغیر تقسیم بہ بی، اے درا چیز بہ بی، اے ہما کانفرنس ءِ تہا کہ است، تہران کانفرنس ءِ نام ءِ تہا کہ است، ہمائی تہا بوتگاں۔ باز جاگہانی تہا اسٹالن پسبا بوتگاں۔ فرض کر کوردانی دو ریاست اتاں ایران ءِ تہا، ایران ءَ چہ آزادی حاصل کتگاں۔ مہاباد ءِ تہا سوشلسٹ کردانی، مہاباد کردستان ءِ تہا کردانی حکومت ات، ریاست۔ جی، جی۔ اے ریاست پرو رشین ات، انقلابی ریاست، لفٹ ات، جال طبقہ گوں تنظیم ءِ حوالہ کہ اے برپا بوتگاں۔ روزویلٹ ءَ را چرچل ءَ را کہ اے تا ایشی اسٹالن ءَ چہ شکایت ات کہ تو ایشانی دست ءَ دور بکن، وتی دست ءَ کہ ایشان دور بکن۔ اسٹالن آئی ءَ گوشتگ کہ بھئی تو کہ برصغیر ءَ چہ کہ وتی دست ءَ دور بکن۔ آئی ءَ گوشتگ تو فلانی جاگہ چہ وتی دست ءَ دور بکن۔ اے وڑا کہ صف بندی بوتگ تو ہمے صف بندی ءَ کہ تہران کانفرنس دیما برگ ءِ واسطہ کہ ہمے انڈیا تقسیم بوتگ، پاکستان جوڑ بوتگ، ہندوستان جوڑ بوتگ، کوردانی ریاست ختم بوتگ، اے دا آرتگ تو کوردانی ہم ہما حیثیت کہ ایشان کہ مختلف، ایشان یک خطہ، یک ملک دئیگ مہ بی، بلکہ ہمے وڑ دارگ بہ بی۔ اے آنی مطالبات، سرمایہ داران دنیا ءِ مطالبات، تو اسٹالن، بعض چیزاں اسٹالن آ منت، بعض چیز اسٹالن ایشانی منتگ۔ تو اے وڑا بہر بوتگ۔ مرشی پدا من ترا گوشاں، مرشی پدا دنیا ءِ تہا نوکیں صف بندی بئیگ ءَ۔ دنیا دو واضح نقطہ نظر ءِ تہا تقسیم ءِ۔ امریکہ، سعودی، اسرائیل، اے لشکر یک نیما، فارس ءِ، چائنا ءِ، روس ءِ، اے لشکر یک نیما۔ ایشی اثرات کہ اے دیما رواں، اے مئے ملک ءِ سرا ہم کپگا۔ اے کہ معاشی حالات اے چے بیگا ات، اے خود ساختہ نہ انت۔ جی، اے باید ایش، اے انوں اے گپاں کہ ما کنگا، ایشاں ما دیمتر ضرور کنگ کہ مئے گوں مرچیگیں حالتانی سرا، انی ما ہسٹری سرا گپا اتاں، ما ساری جست کو کہ نی تو مارا کمو بگوش کہ جناح ءِ اور خان کلات ءِ الحاق کجام پوائنٹانی سرا بو؟ ہمے ایگریمنٹ چی ایش؟ تو ایش ایگریمنٹ، امور خارجہ، دفاع و کرنسی علاوہ درا کہ ریاست گوں بی۔ ایشی ریاست ءِ بلی ہم تسلیم کنگ بوتگ، ہر چیز ءَ تسلیم کنگ بوتگ۔ ہمے وڑیں ریاست کہ آزاد کشمیر ءِ تہا است، نی آزاد کشمیر وتی وزیر اعظم وتی چے، اے بنیادانی سرا ایشی الحاق بوتگ۔ اے 56 ءِ تہا کہ محمد علی بوگرہ کہ است، وزیر اعظم پاکستان ءَ کلات ءَ اتکگ ءَ ہمیدا۔ تو ہمے یک دو سردارانی نیمگ ءَ درخواست دئیگ بوتہ، مئے ریاستی یونین ءَ ختم کنگ بہ بی، مارا صوبہ بلوچستان ءِ تہا آرگ بہ بی، اے ون یونٹ ءَ ساری۔ تو اے دا کہ تنا میر عبدالعزیز ءِ رزلٹ دیما کئے۔ ہمے وقت پیر میر عبدالعزیز کرد، آ کہ بلوچستان کا مسئلہ کشمیر کے روشنی میں، مسئلہ کشمیر کی روشنی میں بلائے پمفلٹ لکھی، پدا خط لکھی، یک یک ممبر ءَ راہ داں، دو سئے پمفلٹ آئی ءِ ریکارڈ ءِ تہا است۔ آ شاید جاگہ چاپ بوتہ، جاگہ چاپ نہ بوتہ، مئے دیما کہ یک نہ یک کتابے تہا منی چاپ بی۔ تو آ کہ از باقاعدہ کہ از اے موومنٹ چلائینی۔ ہمے وتی سنگتانی حوالہ ایدا اودا کہ از کہ بھائی اے باز مزنیں رزسٹ ات۔ نا میر عبدالعزیز رزسٹ دیما کئیت۔ دگہ کسے رزسٹ مئے ہمے حوالہ کہ از ایدا نہ ایت۔ انی بچار یک تو خانہ خراب ہمے بی کہ آغا عبدالکریم خان کہ بغاوت کن، ہاں؟ تو اے دا کہ مئے درا قیادت رو مسلم لیگ ءَ، ریاستی مسلم لیگ جوڑ کا۔ خدائی خدمتگار آ مسلم لیگ ءَ رواں۔ میر صاحب بھی رہے گو نا؟ او، میر صاحب رواں، درا رواں، عبدالعزیز کرد ہم روت۔ انہ، گڑا ہمے گپ کہ میر صاحب، اے جستا رہوں، یک سنگتے ہوں رہتا تھا، شمس بلوچ ءِ نام۔ ما، ہاں، یک ہمے جست ما گڑا وہدے کہ ہمے مشورہ بوگا یا کہ پاکستان و بلوچستان ءِ الحاق ءِ کہ ایشانی، گڑا وہدے کہ دوئیں ایوان ہوں فیصلہ نہ کو اور پدا میر صاحب ءَ، میر غوث بخش بیزنجو ءَ ہوں ڈاڈر ءَ وتی اسپیچ ءِ تہا گوشتگ کہ بلوچستان گوں پاکستان ہچ صورت ءَ ہوار نہ بی، اگاں ایشی رکینگ ءِ خاطر ءَ مارا ہرچ وڑیں مزاحمتی کنگ بی، ما کناں۔ گڑا پدا میر صاحب ءِ جند ہوں گوں مسلم لیگ ءَ شت اور آ مجبوری چی اتاں کہ پدا وت سرکار ءِ حصہ جوڑ بوت اور مزاحمت نہ کو؟ میر صاحب کہ است، فرض کرے کہ شتگاں، ہاں؟ میر صاحب ہم گوشگ کہ ما ریاست کلات ءِ حوالہ کہ گپ جتگاں۔ آ منی آخری عمر ءِ تہا کہ است، ہمے گوشتگ کہ ما ہمے گپ ءِ سرا اوشتوکاں۔ حیدرآباد کیس ءِ تہا ہم وتی ہمے بیان داتگ کہ ما کہ است اے گپ ءَ ہما وہدا کتگ، ہمے گپ ءَ نی ہم کناں۔ آ گوشگ ءَ کہ ہر عالمی ادارگ منا لوٹی، من رواں، وتی ہما گپ ءَ را کہ آئی دیما وتی نمائندگی، ایوان عام ءِ نمائندہ من بوتگاں، وتی اسٹینڈ ایر کناں۔ تو اے حوالہ کہ میر صاحب کہ است، آئی چے کنگ ءَ ات، ہمے حوالہ۔ بلے ایشی کہ آغا گل خان بغاوت ءِ رندا کہ لہتے سال خاموشی بوتگ، اے لشکر کہ مسلم لیگ ءَ شتگ، پدا مسلم لیگ ایشاں قبول نہ کتگ۔ آ دا غفار خان شتگ، غفار خان زیان ہم قبول نہ کتگ۔ پدا اے خاموش نشتگ۔ آغا عبدالکریم خان 10 سال ءِ رندا جیل ءَ چہ رہا بی، استمان گل جوڑ بی، جوڑ کا، آئی گوں عبدالواحد کرد بی، محمد حسین عنقا بی، ہمے سنگت منگت پہ اے استمان گل جوڑ کا، پدا کوٹہ کا، پدا میر صاحب و دومی گل خان و اے دومی رندا آغا عبدالکریم خان استمان گل ءَ را جوائن کنا۔ اے دگہ یک جستے تر کنی کہ اے سیشن ءَ باز تئی وہد نزوری، باز وہد زو۔ یک آخری جستے ایش کہ پاکستان ءِ جوڑ بوگ ءَ رند وہدے کہ سلسلہ چلگ ءَ اتاں، ما گندگ ءَ اتاں کہ بازیں 1920 ءَ چہ پدا یوسف عزیز مگسی ءِ ہمے انجمنانی تھرو ءَ کار کنان تانکہ سیاسی موومنٹ آہت، سیاسی فکر جوڑ بو، پاکستان جوڑ بو، پاکستان جوڑ بوگ ءَ چہ بعد حاکم بدل بوتاں۔ و پیسرا مطلب ہما ٹارگٹ ہم، حالات ہم بدل بوتاں۔ گڑا پاکستان ءَ چہ بعد بلوچ نیشنلزم ءِ سیاست ءِ سرا چے اثر کپت؟ چیلنجز چے بوتاں نی؟ انگت اے چیلنجز آئی ءَ درپیش ہمے وڑیں۔ معاشی مسئلہ، معاشی و سیاسی۔ چشی ءَ چہ پد آغا عبدالکریم، اول تو گوشگ ءَ ات ہمے گپ ءَ مختصر کہ آغا عبدالکریم خان کہ وھدے کہ بغاوت ءَ شو، ساری حالاتانی بارہ تو ذکر کو، بغاوت ءَ چہ رند گڑا سیاسی اثرات یا سیاسی سروکانی سرا چو اثرے کپت، پدا بدلی آت؟ او آغا عبدالکریم خان کہ بغاوت ءَ شو، ہاں؟ آ وقت ءَ آغا عبدالکریم خان شہزادہ ات۔ ہاں۔ آغا عبدالکریم خان آ زمانہ ات۔ ہاں۔ یک چو ترندیں مردمے ات، انتہائی ترندیں مردمے ات۔ انچو ترندیں مردمے ات، عبدالعزیز، مئے ناکو کہ است، عبدالواحد کرد گوشی کہ آئی ءَ کہ استبلا وتی روگ ءَ ات، آئی ءَ اسپ گندگ ءَ ات، چو لرزگ ءَ ات۔ اے وڑیں ترندیں مردم ات کہ آئی ءَ آگاہ کہ آئی ءِ اسپ کہ است لرزگ ءَ ات۔ بلے اے مردم کدی کہ روت ہری پور زندان ءِ تہا، خدائی خدمتگار ءِ بانی ہما غفار خان ءِ جیل ءَ گوں ہم جیل بی، ہم زندان بی، پدا ہمیشی غفار خان ایشی ترندی ءَ را کشی، ایشی ترندی ءَ را کشی، ایشی سمپل ءَ وتی وڑے یک ڈی کلاس ءَ جوڑ کن و دیما راہ دنت۔ کدی اے جیل ءَ چہ روانہ بی، و آغا عبدالکریم خان تقریباً 15، 20 روچ ہمادا خدائی خدمتگارانی کیمپانی تہا۔ رندا عبدالواحد کرد آئی گوں بی، حسین عنقا آئی گوں بی، اے دادے روان ریسیو کناں۔ عبدالواحد کرد گوشی، پدا مارا پنجاب آرت، تو پنجاب ءِ تہا کہ ہمے قوم پرست، ہمے ترقی پسند مارا کہ است چکرینت۔ رندا پدا ما سندھ آتکیں، سندھ ءِ تہا ہمے سندھی قوم پرست، سندھی ترقی پسندانی جلو ءِ تہا۔ رندا کہ آغا عبدالکریم خان وتی استمان گل ءِ اعلان کراچی ءَ کتگ۔ تو اے وقت ءَ کہ آغا عبدالکریم خان اعلان کا، آ آغا عبدالکریم خان یک دگہ آغا عبدالکریم خان چے بی۔ ما انتہائی نزیک ءَ آغا کریم خان ءَ دیستگ۔ انتہائی آئی یک ورکر ءِ حوالہ آئی گوں ما کار کتگ۔ 70 ءِ دہائی ءِ تہا ما آئی ءَ گوں ہم جست بوتگاں۔ تو انتہائی نرم مزاج، گوں انتہائی وتا ڈی کلاس عام بلوچ، خاتم بلوچ وتا کتگ۔ تو ایشی ءَ سوچ بکن کہ یک شاہزادہ ءَ، یک زمانہ ءَ آئی شاہزادہ خانیت ٹاٹ پاٹا بی۔ رندا آ گوشی کہ من مراں وصیت کن کہ منا کہ است خان، ہما قبرستان ءِ تہا خانیت، وتی خاندانی قبرستان ءِ تہا دفن کنگ مہ بی۔ منا عام قبرستان ءِ تہا، عوام قبرستان ءِ تہا دفن کنگ بہ بی۔ آ وتا ہر وقت کہ نوشتہ کنگا، دستخط خادم بلوچ، عبدالکریم بلوچ۔ خادم بلوچ حوالہ کہ تو آغا، تو آخیر تو ہمے وڑے سمپل مردمے۔ ہمے تا اے وہدا کہ ہم بینٹ ہم کنگا، پاوالی ہم کنگا، تان ایدا چہ بگر آدا زمستان ءَ ڈاڈر ءَ برو، پدا ایدا برو، اے وڑے آئی چہ پدا زر مرے بیچارہ باز کمی ات۔ او اے وڑے ٹاٹ پاٹ ہم آئی ءَ چہ نہ ات، انتہائی سمپل ات، انتہائی کمگوئے ات، انتہائی ویلڈ گپ کنگا۔ جی، منتوار واجہ تئی، تو آہتے مرچی مارا شرف دات و باز باز ما در بو۔ ما امید کناں کہ دیمتر سیشن ءَ ما گوں کایاں بی ایس او ءِ بندات ءَ، بی ایس او ءِ پرشت و پروشاں، تاکہ روچی مروچی ءَ کہ مروچی کی حالات، سیاست اور قوم پرستی کجا اشتاتا، دیمتر ما تو ہمیک وہد زوراں۔ مرچی تئی لک باز باز منتوار، باز باز منتوار، درست سلام۔ سنگتاں چاروکاں باز باز سلام۔ سلامتی واجہ۔ شرمندہ شما اشکنگا اتت، مروچی ما بلوچ قومی تحریک ءِ سرا کہ بلوچ نیشنلزم ءِ بنیاد ءِ سرا کہ آ چہ رنگا ایر کپتگا اور تنگ کجا تالان بوتگا، ایشی سرا ما شری ءَ گپ کو۔ بلے مئے ہمے تسلسل دیما روگا ایں، ما گوں ڈاکٹر صاحب ءَ دومی نشست ءَ بی ایس او ءِ سرا اور بلوچ نیشنلزم ءِ سرا تانکہ روچ مروچی ءِ بزاں مرچیگیں حالاتاں کہ ما یک بقول اردو والانی ءَ سیر حاصل بحث کناں، بزاں سجہیں سرحال ءَ پچ ریچاں، مئے دیمتر ءِ ایپیسوڈ ءِ، مئے دیمتر ءِ پوڈکاسٹ ءِ ودار ءَ بئے۔